ۋىلايەتلىك يەككە خۇسۇسىي كارخانىچىلار جەمئىيىتى، ۋىلايەتلىك سودا سانائەتچىلەر بىرلەشمىسى، ئىنساپ ئىزدىنىش كىتابخانىسى ۋە شەھىرىمىزدىكى مەرىپەتپەرۋەر كارخانىچىلار بىرلىكتە تەشكىللىگەن مەخسۇس تېمىلىك لېكسىيە پائالىيىتى ھازىر رەسمىي باشلاندى. مەن ئالدى بىلەن پائالىيەت تەشكىلىي ھەيئىتىگە ۋاكالىتەن بۇ ئەھمىيەتلىك ئەنجۈمەنگە قاتنىشىش ئۈچۈن كەلگەن بارلىق مېھمانلارنى قىزغىن قارشى ئالغانلىقىمنى بىلدۈرىمەن. ھەممىڭلارنىڭ قۇتلۇق قەدىمىگە مەرھابا. تۆۋەندە مۇنبەردىكى ئەزىز مېھمانلارنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتىمەن. ئابدۇقادىر مۇئەللىم، شىنجاڭ پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات ئىنستىتۇتىنىڭ پروفېسسورى، ماگىستىر ئاسپىرانت يېتەكچىسى، شائىر، ئىجتىمائىي پائالىيەتچى. نەزەر دائىرىسى كەڭ، پىكرى چوڭقۇر، ئەقلىي ياشاشنى ئادەت قىلغان، خەلقىمىزنىڭ مەنىۋى ساپاسىنى يۇقىرى كۆتۈرۈش، پىكىر ۋە دىل بىرلىكىگە ئىگە قىلىش يولىدا تىنىمسىز ئىزدىنىۋاتقان سۈپەتلىك زىيالىيلىرىمىزنىڭ بىرى. ئۆزىنى ئىزدەش بوسۇغىسىدا قاتارلىق 20 پارچىدىن ئارتۇق كىتابنىڭ ئاپتورى. ئۇنىڭ نەشر قىلغان كىتاب، ماقالە، نۇتۇقلىرىنىڭ چەكلىنىش دائىرىسى كەڭ، مەزمۇنى مول، قاراتمىلىرى كۈچلۈك، ئىلھاملاندۇرۇش ۋە يېتەكچىلىك رولى زور بولۇپ، خەلقىمىزنىڭ ھەممىگە تونۇشلۇق بولغان ئاتاقلىق فولكلورچى، ئىجتىمائىي پائالىيەتچى، شىنجاڭ مائارىپ نەشرىياتى دەرسلىك بۆلۈمىنىڭ ئالىي مۇھەررىرى. ئۇنىڭ ھازىرغىچە تەكلىماكاندىكى ئالتۇن كوزۇرما، مەمتىلى ئەپەندى، مەن نېمىشقا ئوبزور يازىمەن، لاي قەلئەنىڭ سىرى قاتارلىق كىتابلىرى نەشر قىلىنىپ، جەمئىيەتتە زور غۇلغۇلا قوزغىغان. ھەر خىل سورۇن ۋە تاراتقۇلارنىڭ سۆھبەت پروگراممىلىرىدا 100 قېتىمدىن ئارتۇق نۇتۇق، لېكسىيە سۆزلىگەن، سۆھبەت ئېلان قىلغان. ئابدۇرېھىم ئەپەندى. خەلقىمىز ياقتۇرۇپ كۆرۈۋاتقان ۋە بىزگە ئەمەلىي نەپ بېرىپ كېلىۋاتقان مەدەنىيەت بوستانى پروگراممىسىنىڭ رىياسەتچىسى، خەلقىمىزنىڭ پەخىرلىك ئوغلانى. بۇ مەدەنىيەت بوستانى پروگراممىسىنى ئۆزى بىر قوللۇق پىلانلاپ ۋە رىياسەتچىلىك قىلىپ، 13 يىلدا 500 قىسىمدىن ئارتۇق پروگرامما ئىشلەپ، يېڭى پىكىر، يېڭى ئىدىيەلەرنىڭ ئەل ئارىسىغا تارقىلىشىغا، ياخشى ئەمەل ۋە ئادەتلىرىمىزنىڭ تارىخ بېتىدە ساقلىنىشىغا زور تۆھپىلەرنى قوشقان، خەلقىمىز ئۇنىڭ تۆھپىسىنى مەڭگۈ ئۇنتۇمايدۇ. ئابدۇقادىر مۇئەللىمنى سۆزلەپ قويۇشقا. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەتەندىكى قېرىنداشلار. بۈگۈن ئەمدى مۇشۇ مۇناسىۋەت بىلەن سىلەر بىلەن مۇشۇنداق دىدار قىلىپ، ئۆزىمىزنىڭ كەلگۈسى ئىستىقبالى، ئۆزىمىزنىڭ ئىجتىمائىي تۇرمۇشى، مىللىيىتى ھەققىدە گەپ قىلىش پۇرسىتى بەرگىنىڭلارغا سىلەرگە تەشەككۈر. مەن مائارىپچىلارغا، مەدەنىيەت ساھەسىدىكى ئادەملەرگە، ئەدەبىيات سەنئەتتىكى ئادەملەرگە بۇ جەھەتتە خېلى تەجرىبە قىلىپ قالدىم. ئەمما تىجارەت، كارخانا بۇ ساھەسىدىكى ئادەملەرگە نىسبەتەن ئانچە ئۆزۈمنى تۇتىمەن. بۇ تۇنجى قېتىم بولدى. ئەنىڭ ئۈستىگە مانداق كەڭ كۆلەمدىكى ئادەملەرگە گەپ قىلىش بەك تۇنجى بولسا كېرەك. ئەسلىدە بىزنىڭ ئاڭلىغىنىمىزدا بەلكىم بىر 200چە ئادەم قاتنىشارمىكىن دېگەن. ئەمما بۈگۈنكى نەق مەيدانغا قارىساق، ئادەملەر ناھايىتى جىق كەپتۇ. مانا ھازىر ئورۇنلارمۇ يەتمەي، بىر قىسىم قېرىنداشلىرىمىز ئۆرە تۇرۇشقا مەجبۇر بولغاندەك بولدى. بۇنىڭغا قارىغاندا خوتەن خەلقىنىڭ يېڭىلىققا، بىلىمگە ئىنتايىن تەشنا ئىكەنلىكىنى بىر يول ئىزدەۋاتقانلىقىنى، بىر تەرەققىيات ئۈچۈن بىر رىسك ئىزدەۋاتقانلىقىنى چۈشىنىشكە بولىدۇ دەپ ئويلايمەن. بۈگۈنكى بىزنىڭ بۇ سۆھبىتىمىز، بۇ پارىڭىمىز مەسىلىنى ھەممىنى ھەل قىلىپ بېرىشى مۇمكىن ئەمەس. پەقەت مەسىلە ھەل قىلىش بىر قەدەر يېقىنلاشمىسا ياكى بىزنى ئاز-تولا ئويلاندۇرۇش قىممىتىگە ئىگە بولسا، مۇشۇ ئۆزى كۇپايە، مۇشۇنىڭ ئۆزى بەس دەپ قارايمىز. چۈنكى بىر قېتىملىق سۆھبەتنىڭ قىممىتىنى شۇ ۋاقىتتىن كېيىن ئەمەس، بەلكى بىر قانچە يىلدىن كېيىن، ئاندىن كېيىن كۆرۈپ يېتىش مۇمكىن دەپ ئويلايمەن. مەن ئۆزۈم سالاھىيەت ياكى يۇقىرىدا تونۇشتۇرغان ئوخشاش ئاساسەن بار. ھاياتىمنىڭ ھازىرغا قەدەر بولغان مۇشۇ باسقۇچىنى مۇنبەردە دەرس ئۆتۈپ، ئەۋلادلارنى تەربىيەلەشكە ئۆتكۈزۈپ كەلدىم. ئۇنىڭدىن ئېشىنغان ۋاقتىمدا ئانچە-مۇنچە ئۇنى-بۇنى يېزىپ، جامائەتنى ئاز-تولا تەربىيەلەشكە تىرىشىپ باقتىم. لېكىن مەندە ئەڭ كەم نەرسە بىر پىرسەنت سودا ئىقتىدارى يوق. ھاياتىمدا بىر موچەنلىك بىر نەرسە سېتىپ باققان ئادەم ئەمەس. ھازىرمۇ سېتىپ باققان ئەمەس. ياڭيۇ پىشۇرۇپ سېتىپ باققان ئەمەس. قەشقەردە بالىلار كىچىكىدىن باشلاپ شۇنداق ياڭيۇ بىرنېمە پىشۇرۇپ، گازىر قورۇپ، قەشقەر سېتىپ، سودىنىڭ تۇنجى پراكتىكىسىنى شۇنداق باشلايدىغۇ. ئۇنىڭدىن كېيىن ناھايىتى چوڭ-چوڭ شۇنداق قىسمەت بولغان ئەمەس. كىچىكىمدە دادامدىن يېتىم قاپتىكەنمەن، 7 ئايلىق قاپتىكەنمەن. ئاتا تەربىيەسى كۆرمىگەنلىكىم ئۈچۈنمۇ بەزى ئائىلە بولۇشتىكى بەزى تەربىيەنىڭكى كەم قالغانلىقىنى چوڭ بولغاندىن كېيىن مۇنداق روشەن ھېس قىلدىم. ئەمما ئەمدى بىر ئادەم ھەممىنى بىلىپ كېتىشى مۇمكىن ئەمەس. بىر جامائەتتە، بىر خەلقنىڭ ئۆزىدە ياراتقۇچى ئىقتىدار ۋە بىلىمنى ھەر بىر ئادەمگە ئوخشىمىغان تەرىقىدە تەقسىم قىلغان ئىكەن. بەزىمىزگە ياغاچچىلىقنى، بەزىمىزگە تۆمۈرچىلىكنى، بەزىمىزگە بىناكار لايىھەلەيدىغان ئىشلارنى، بەزىمىزگە ئىنژېنېرلىقنى دەيمىز. بەزىمىز بۇ يەردە ھەرپلەرنى تىزىپ بىر قوشاق قاتارىدىغان ئىشنى، يەنە بەزىمىزگە ئىشلارنى تەقسىم قىلىدۇ. دېمەك، بىر مىللەتتە، بىر جامائەتنىڭ ئۆزىدە ھەر تۈرلۈك ئىشلارنى قىلىدىغان ئادەم بار. بۇ نېمە ئۈچۈن شۇنداق بولىدۇ دېسە، شۇ جامائەتنىڭ بىر يەرگە كېلىشى ئۈچۈن بولىدۇ. ئوخشىمىغان ئىقتىداردىكى، قابىلىيەتتىكى ئادەملەر مەلۇم بىر ئىنژېنېرنىڭ، يەنى يېتەكچىنىڭكى، رەھبەرنىڭ باشچىلىقىدا بىر يەرگە كەلگەن ۋاقتىدا شۇ جامائەتنىڭ ئىشى پۈتۈن بولىدۇ، تەرەققىي قىلىدۇ، گۈللىنىدۇ. باشقىلارنىڭ ئالدىدا مەرتىۋىلىك، ئىناۋەتلىك بولىدۇ دەپ ئويلايمەن. شۇ بۈگۈنكى مۇشۇ يەرگە كېلىشنىڭ ئۆزىمۇ ئەمدى، بىلىمى بارلار بىلىمىنى، مېلى بارلار مېلىنى، ئەقىل-پاراسىتى بارلار ئەقىل-پاراسىتىنى، نېمىسى بولسا، ياراتقۇچى نېمىنى بەرگەن بولسا، شۇ يەرگە ئوتتۇرىغا تاشلاپ، ئۆزىنىڭ بىر ئىستىقبالىنى ئاۋۇندۇرىدىغان، بىر روياپقا چىقىرىدىغان بىر ئادەتتە بولىدىغان نەرسە. شۇنىڭ ئۈچۈن گەرچە ئىقتىسادىي جەھەتتە پۇل تېپىپ، بۇ جەھەتتە كارخانىچىلار لاياقەت ئېگىلمىگەن بولساممۇ، ئەمما بىر ئىجتىمائىيەتنى كۆزەتكۈچى، بۇنى تەھلىل قىلغۇچى بىر شەخس سۈپىتىم بىلەن ئۆزۈمنىڭ ئويلىغانلىرىمنى سىلەرگە تەقدىم قىلسام، بۇلارنى ئۆزۈڭلارنىڭ بىر ئەقلىڭلارنى تاسقاپ بېقىپ، ئىجتىمائىي تۇرمۇشۇڭلار، ئەمەلىيىتىڭلارغا تەتبىقلاپ باقساڭلار، بۇنىڭ ھېچبىر زىيىنى بولمايدۇ دەپ ئويلايمەن مەن. ئەگەر ئەمدى پۇلى بولغانلىقى ئۈچۈن سۆزلەشكە ھەقلىق بولسا، ئىنسانىيەت مۇسا ئەلەيھىسسالامنىڭ گېپىنى ئەمەس، قارۇننىڭ گېپىنى ئاڭلىغان بولسا بولدى. ئەگەر گەپداننىڭ ياكى سۆزۋەننىڭ گېپىنى ئاڭلاش توغرا كەلگەن بولسا، كىشىلەر مۇسا ئەلەيھىسسالامنىڭ كەينىگە ئەگەشمىسىمۇ بولاتتى. چۈنكى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى بىز تىل بىلەن كەمتۈكلۈك بولغان تەرەپلىرى بار. بۇ يەردە گەپدانلىق مۇھىم ئەمەس. قىلىۋاتقان گەپتىكى، قىلىۋاتقان ئەمەل ۋە پائالىيەتتىكى ھېكمەت ۋە ئىزچىللىقتا ۋە بىردەكلىكتە بولىدىغان نەرسە. شۇڭا قارۇن ئۆزىنىڭ مال-مۈلكى ۋە ئۆزىنىڭ پىخسىقلىقى بىلەن ئىنسانىيەتنىڭ تارىخىدا لەنەتنىڭ سەھنىسىدىن ئورۇن ئالغان بولدى. مۇسا ئەلەيھىسسالام مەدھىيەنىڭ سەھنىسىدىن ئورۇن ئالغان بولدى. ئەمدى بىر ئىنساننىڭ ھاياتىنىڭكى مۇۋەپپەقىيەتلىك بولغان بولغانلىقىنى، نەتىجىلىك بولغان بولمىغانلىقىنى ئۆلچىگەن ۋاقىتتا، ئاشۇ مۇنداق بىر سوئالنى شۇ ئادەم ئۆزى قويدىمۇ، قويمىدىمۇ، شۇنى بىلىمىز. مەسىلەن، دۇنيادا بىز ھەقىقىي ئېھتىياجلىق بولغان نەرسىلەر نېمە؟ بۇ ھەم ھەقىقەت بىر ئادەمنىڭكى تۇرمۇش پەلسەپىسى تەرىپىدىن بەلگىلىنىدىغان نەرسە. ئەگەر بىر ئادەم ھاياتنىڭ ئۆزىنى پەقەت يا 50 يىل، يا 70 يىل، يا 80 يىل ئۆمۈر كۆرگەن بولسا، ھايات پەقەت مۇشۇ پانىي دۇنيادىكى قىلىق-ھەرىكەت ۋە پائالىيەتتىن ئىبارەت دەپ قارىسا، ئانداق بۇ ئادەم ھايات دېگەن نەرسىنى مۇشۇ ئۆمرىدە يەپ ئىچىۋالغان، راھەت سۈرۈۋالغان، كەيپ سۈرۈۋالغان مۇشۇ ئىشنى ھايات دەپ تەبىر قىلىشى مۇمكىن. ياق، بۇ ھاياتتىن كېيىنمۇ بۇ ھاياتنىڭ يەنە داۋامى بار. بۇنىڭ يەنە ھېساب-كىتابى دەپ قارىغان ۋاقتىمىزدا، ئېھتىمال بۇ ئۆزىنىڭ ھاياتىغا يەنە باشقا بىر مەيداندا، باشقا بىر پوزىتسىيەدە مۇئامىلە قىلىشى مۇمكىن. شۇڭا ئانداقتا بىزنىڭ دۇنيادا مۇشۇ كىشىلىك ھاياتىمىز ئۆزىدە ئەگەر ئىككى دۇنيالىق ھاياتنى كۆزلىسەك، بىز نېمىنى كۆزلەيمىز، نېمىگە ئېرىشمەكچى؟ ئەگەر مۇشۇ يەككە دۇنيالىق ھاياتنى ئويلىغان ۋاقىتتا يەنە نېمىگە ئېرىشمەكچى بولىمىز؟ ئانداق بىزنىڭ ھەقىقىي بىزگە مەنسۇپ بولىدىغان نەرسە پۇلمۇ ياكى باشقا نەرسىمۇ؟ مەسىلەن، بىز ئاخىرقى قېتىمدا يەنە بىر بىز ما ھاياتىمىزنى ئاخىرلاشقاندىن كېيىن يەنە بىر ھايات بار دەپ قارىغان ۋاقتىمىزدا، بىز ئۆزىمىزگە ئەگەشتۈرۈپ ئەپ كېتەلەيدىغان نەرسە نېمە؟ بۇ يەردە قېلىپ قالىدىغان نەرسە نېمە؟ بىز بىلەن بىللە كېتىدىغان نەرسە نېمە؟ دېگەن. قايسىدۇر بىر شائىر، ئىسمىنى ئۇنتۇپ قاپتىمەن، ئىنساننىڭ ھاياتى ھەققىدە بىر كۆرۈنۈشنى مۇنداق بىر شېئىر بىلەن يەكۈنلىگەن ئىكەن. تۇغۇلغاندا ئالىقىنىنى يۇمۇپ چۈشۈشى، مۇشۇنداق چۈشىدىكەنمىزغۇ، قولىمىزغا ئەڭ ئەلى. تۇغۇلغاندا ئالىقىنىنى يۇمۇپ چۈشۈشى، دۇنيا مېنىڭ بولسۇن دېگەن سۆزدىن بېشارەت. ئۆلگىنىدە ئالىقىنىنى يېيىپ ئۆلۈشى، كۆردۈڭلارمۇ قۇرۇق قولمەن دېگەن ئىشارەت، دەيدۇ. بۇ ھەقتە بۇ ھېكايىنى، مانا بۇ شېئىرنىڭكى ھېكايىۋى ئارقا كۆرۈنۈشى بولغان نەرسە ئىسكەندەر ماكېدونسكىي ۋە ئالېكساندىر ماكېدونسكىي ياۋروپا چىقىرىقىدا بىزنىڭكى مۇسۇلمانلار ئىسكەندەر زۇلقەرنەين. بىلىشلەر، جاھاننى ئالىقىنىغا ئالغان كاتتا ئىمپېراتور، كاتتا بىر پادىشاھ بولغان. ئەينى ۋاقىتتىكى يۇناننىڭ كاتتا پەيلاسوپى ئارىستوتېلنىڭ ئوقۇغۇچىسى. ئارىستوتېلنىڭ تەلىماتلىرىنى، سىياسىي قاراشلىرىنى ئۆزىنىڭ ھەربىي ئىشلىرى، سىياسىي ئىشلىرىدا ئەمەلگە ئاشۇرغان بىر ئادەم ئەمدى. بولۇپمۇ بىزنىڭكى شەرق ئادەملىرىمىزنىڭ، بۇ مۇسۇلمانلارنىڭكى تارىخىي كىتابلىرىدا، ھېكايەتلىرىدە بۇ شەخسنىڭ نامى كۆپ ئۇچرايدۇ. شۇ ئادەممۇ ئېيتىپتىكەن، مەن ئۆلۈپ كەتكەن ۋاقتىمدا مېنىڭ ئوچۇق قولۇمنى تاۋۇتنىڭ سىرتىغا چىقىرىپ قويۇڭلار. سىلەر تاۋۇتۇمنى كۆتۈرۈپ كوچىدا ئېلىپ ماڭغان ۋاقتىڭلاردا، كىشىلەر جاھاننى، پۈتۈن جاھاننى ئىلكىگە ئالغان ئىسكەندەرنىڭ قانداق ھالەتتە ئاخىرەتكە قايتىۋاتقانلىقىنى، يەنە بۇ دۇنيانى قالدۇرۇپ قويۇپ، ئۆزىنىڭ قۇرۇق قول كېتىۋاتقانلىقىنى كىشىلەر ئۆز كۆزى بىلەن كۆرسۇن دەپ ۋەسىيەت قىلغان ئىكەن. مېنىڭ بۇ يەردە دەۋاتقىنىم، دۇنياغا قىزىقماڭلار، تىجارەت قىلماڭلار، بۇ دۇنيانىڭ مەئىشەتلىرىگە ئېتىبارسىز قاراڭلار دەپ قىشقىرىۋاتقىنىم يوق. لېكىن ئۇنى، بۇنىڭ ماھىيىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى چۈشىنىڭلار دەۋاتقىنىم. ئۇنىڭ مەڭگۈلۈك ئەمەسلىكىمىزنى، پەقەت مۇشۇ جاھاندىكى ھاياتىمىزدا بىز ئۈچۈن بىر كېرەكلىك بولغان ۋاسىتە ئىكەنلىكىنى، ئۇنىڭ مەقسەت ئەمەسلىكىنى بىز ھېس قىلىشىمىز كېرەك بولىدۇ دەپ قارايمەن. ئانداق بولسا، بىز ئەمدى ئۇ تارىخقا بىر نەزەر تاشلايدىغان بولساق، تارىختا ئەمدى بىزنىڭ ھەر خىل بايلىرىمىز ئۆتكەن، كاتتا بايلىرىمىز ئۆتكەن. ئاددىيسى بىز مۇشۇ 20-ئەسىردىكى تارىخقا نەزەر سالغان بولساق، بىزنىڭ بايلىقىمىزنىڭ ئۆزىنىڭ ئاخىرقى مەدەنىيەت ئىنقىلابى مەزگىللىرىدە بۇ مۇشۇ باي دېھقان بولۇپ چىققان مەزگىللىرىدە ئۇنىڭ بايلىقى نەگە كەتتى؟ ئۇنىڭ قەسىرلىرى نەگە كەتتى؟ چېقىلدى، تۈزەلدى. ئۇنىڭ سالغان ھەشەمەتلىك ئۆي قەسىرلىرىنىڭ توپىسى توشۇلۇپ، ئېتىزلارغا تېخى ئوغۇت بولدى دەپ يەرگە توشۇلدى. ئۇنىڭ تۈزۈلۈپ، ئۇنىڭ ئورنىغا نە ھەيۋەتلىك قەبرىلەر تۈزۈلۈپ، ئۇنىڭ ئورنىغا باشقا بىر نېمىلەر سېلىندى. ئانا بولغاندا مۇشۇ خىل تارىخىي قىسمەتكە نىسبەت قىلغان ۋاقتىدا، يەنى بىزگە بايلىق سۈپىتىدە بىزگە مەدەت بېرىۋاتقان نەرسە نېمە دېگەن ۋاقتىمىزدا، مەسىلەن، شۇ 20-ئەسىرنىڭ ئۆزىدە مۇسا بايىتلارنىڭ روھىنى تىلغا ئېلىۋاتىمىز. مۇسا بايىتلارنىڭ غۇلجىدا قۇرغان كارخانىلىرى، زاۋۇتلىرىنىڭ تۇرقىلىرىمۇ ئاخىرى 90-يىللاردا ئۆرۈپ تاشلاندى. لېكىن مۇسا بايىتنىڭ روھى يەنە بىزگە يەتىپ ياتىدۇ. گەرچە ئۇ ئادەملەر ئاللىبۇرۇن بۇ دۇنياغا ئۇزاپ كەتكەن بولسىمۇ، ئۇلارنىڭكى ھاياتىدا قالدۇرغان ئىش ئىزلىرى، ئەمەل قىلغان ئەقىدىسى، بىزگە قالدۇرغان مەنىۋى مىراسلىرى بىز ئۈچۈن يەنە 21-ئەسىرنىڭ مۇشۇ بوسۇغىسىدا تۇرۇۋاتقان ۋاقتىمىزدا بىزگە مەنىۋى ئېنېرگىيەلىك رولنى ھازىرلاپ تۇرۇپ، يەنە مۇشۇ ئەسىردە بىز قانداق قىلىشىمىز كېرەك دېگەن بىر يول ئىزدەۋاتقان ئويغاق ئەۋلادلارغا نىسبەت قىلغان ۋاقتىدا بىر مەنىۋى سەرمايە بولۇۋاتىدۇ. ئۇندىن باشقا، تۇرپاندىكى ئارقا مۇھىتىلار، مەخسۇت مۇھىتى، مەھمۇد مۇھىتى، مۇسۇل مۇھىتى، رۇسۇل مۇھىتى. ئۇلارنىڭ ئىشلىرى، ئۇلارنىڭ قىلغان ئىشلىرى ئۆرۈپ تاشلاندى، لېكىن روھىي جەھەتتە، مەنىۋى جەھەتتە قالدۇرغان تارىخقا كېچىۋالغان ئىش ئىزلىرى بۈگۈن ياد ئېتىۋېتىپ، يەنە بىز ئۆزىمىز روھىي جەھەتتىن كۈچ توپلاۋاتىمىز شۇلار. ئاندىن باشقا قەيرىپ قويغۇچە ئۇ. شۇ مۇشۇنىڭدىن مۇنداق قارىغان ۋاقتىدا باي بىلەن ئاقسۆڭەك ئوتتۇرىسىدا پەرق بارمۇ نېمە؟ قانداق ئادەم باي بولىدۇ، قانداق ئادەم ئاقسۆڭەك بولىدۇ دېگەن بىر سوئال توغرا كەلدى. شۇڭا مەيەردە بىر كىتابنىڭ بىر مۇقاۋىسىنى ئۆزۈم يېزىپ قويۇپتىكەنمەن، مانا بىر گەپ تۇرىدۇ. بىر مىليونېرنى بىر كېچە-كۈندۈزنىڭ ئۆزىدىلا ۋۇجۇدقا كەلتۈرگىلى بولىدۇ دەيدۇ. لېكىن بىر ئاقسۆڭەكنى تەربىيەلەش ئۈچۈن ئۈچ ئەۋلاد ۋاقىت كېتىدۇ دەيدۇ. بىر مىليونېرنى يارىتىش ئۈچۈن بىر سوتكىنىڭ ئۆزىلا بارلىققا كېلىش. مەسىلەن، بىر كېچىدىلا يا قىمار ئوينامدۇ، يا باشقا شەكىلدە بولامدۇ، ياكى بىر پاي چەككە ئويلان قىلامدۇ، بىر كېچىدە بولۇشى مۇمكىن. يا بەلكى بىر تاش چىقىپ قالار، ياكى باشقا بىر يەردىن ئامەت چىقىپ قالار، يا بىر كان چىقىپ قالار، مانا بولىدىغان نەرسە. ئۇنىڭ چۈنكى بايلىقنىڭ خاراكتېرىنى ۋە بۇ ماددىي نەرسىنىڭ خاراكتېرىنى يا ئانداق يا ئانداق بېكىتكىلى بولمايدىغان نەرسە. ماددىي نەرسىنىڭكى خىزمەت قىلدۇرۇش، يېتەكچىلىك قىلغان ئىدىيەنى ئۇ چاغدا بىز ياخشى ۋە يامان، ھالال، ھارام دەپ ئايرىيالايمىز. ماددىنىڭ ئۆزىدە ئۇنداق بىر خاراكتېر بولمايدۇ. ئانداق بولغان ۋاقىتتا بىزدە ئۆزىنىڭ بايلىقىنى، بىزدە پۇل تاپقان ئادەمنى ناھايىتى جىق بوپتۇ. نېمە ئۈچۈن بايلىقىنى ئىككىنچى، مەسىلەن، ئۆزىنىڭ ئوغۇللىرى، نەۋرىسى، چەۋرىسى داۋاملاشتۇرۇپ، مۇشۇ بايلىققا ئەۋلادمۇ ئەۋلاد، ئەۋلادمۇ ئەۋلاد ۋارىس قىلىپ، شۇ يۇرتنىڭ مۆتىۋىرى، شۇ يۇرتنىڭ ئاقساقىلى، شۇ يۇرتنىڭكى ئاقسۆڭىكى بولالايدىغان ئادەملەر بىزدە نېمە ئۈچۈن چىقمايدۇ دېگەن بىر مەسىلىنى بىر ئويلاپ بېقىش توغرا. ئەمدى بىزدە بايلىق بېرىلدى. بېرىلگەن بايلىقنىڭ ئۆزىنى ئەمدى بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ يەنە بىر قانچە بىر خىل تەرىپى بار. بىز ئەمدى چەت ئەلنىڭكى ئىقتىساد تارىخىدىكى، چەت ئەللەرنىڭ مۇشۇ بايلىق ياراتقان، ئىگىلىك ياراتقان ئادەملەرنىڭ تارىخىدىكى نۇرغۇن نەرسىلەرگە قارىساق، ئۇلارنىڭ قولىغا بايلىق كىرگەندىن كېيىن بىرىنچى ئويلىغىنى ئۆزىنى تەربىيەلەش بولغان. ئەسلى بايلىق بىر ۋاسىتە. پۇل، بايلىق مۇشۇ يەردىكى ھېچقايسىمىزنىڭكى، مال-مۈلۈك دېگەن نەرسە بىزنىڭ پەقەت ياشاش مەقسىتى، ۋاسىتىمىز، ھەرگىز بىزنىڭ مەقسىتىمىز ئەمەس. بىز ئۇ بايلىق ۋە ئۇ پۇل ئارقىلىق يەنە ئىككىنچى، ئۇنىڭدىنمۇ ئالىيجاناب بولغان، ئۇنىڭدىنمۇ يۈكسەك بولغان بىر خىل نىشانغا يېتىشنى ئويلايمىز. ئانداق بولغاندا پۇل بىزنىڭ قولىمىزغا چۈشكەن ۋاقىتتا ئۇنىڭ تېخىمۇ ئەھمىيەتلىك بولغان، تېخىمۇ قىممەتلىك بولغان پۇلنى ئىقتىسادىي قىممەتنىڭ ئۆزىنى بىر مەنىۋى قىممەتكە، بىر ئىنسانىي قىممەتكە، تېخىمۇ بىر ئالىيجاناب قىممەتكە ئايلاندۇرۇش ئۈچۈن بۇ يەردە ئەقىلنى ئىشقا سېلىش توغرا كېلىدۇ. يەنى پۇلنى خەجلەشنى يېتەكچى قىلىدىغان ئىدىيە ۋە ئاڭنى سۈبۇت كۆتۈرۈش توغرا كېلىدۇ. شۇڭا دۇنيا بايلارنىڭ كۆپىنچىسى ناھايىتى ئاددىي، نۇرغۇنچىسى تېخى تۇنجى قەدىمى نامراتلىقتىن باشلىغان. شۇڭا بەزىلەر نامراتلىق مېنىڭ بايلىقىم دەپ قارايدۇ. ئەمما ئۇلار ئاز تولا ئىقتىسادىي بايلىققا ئېرىشكەندىن كېيىن ئىشنىڭ تۇنجى قەدىمىنى ئۆزىنى تەربىيەلەشتىن باشلىغان. ئىلىم ئەھلى دوستلۇقتا، ئەقىل-پاراسەت ئىگىلىرى ئۆزىگە مەسلىھەتچى قىلغان، ئىلىم ئىگىلىرىنىڭ سۆھبىتىدە بولغان، مۇمكىن بولسا ئالىي مەكتەپتىن قايتا-قايتا ئوقۇغان، بىلىم ئاشۇرغان، شۇ بايلىقنى تېخىمۇ ئوبدان يولغا سەرپ قىلىدىغان بولۇش ئۈچۈن ئۆزىنىڭ ئاڭ سەۋىيەسىنى تېخىمۇ يۇقىرى كۆتۈرۈش ئۈچۈن تىرىشقان. ئىككىنچىسى، ئۇلار ئەۋلادلىرىنى تەربىيەلىگەن. مەسىلەن، ھازىر بىز مۇشۇ باغ پېتى دەيمىز، دۇنيادا چوڭ بايلار. بەلكى ئىستەيمىز. مۇشۇ بايلارنىڭ قىلىۋاتقان ئىشى بالىلىرىغا مال-مۈلۈكنى مىراس قالدۇرمىدى، بەلكى تەلىم-تەربىيەنى مىراس قالدۇردى. ئۇلارنى ئوقۇتتى، ئېشىپ قالغان بايلىقلىرىنىڭ ئۆزىنى خەير-ساخاۋەت جەمئىيەتلىرىگە ئاجراتتى. ئەمدى بايلىق، شۇ ئىقتىسادىي بايلىق بىزنىڭكى ئەۋلادلىرىمىز بىز دەپ ۋاقىتتا ئۆزىمىزنى تەربىيەگە مەبلەغ سالغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە ئۆزىمىزنىڭ جەمەتىمىزنىڭ ئىچىدىكى ئادەملەر، مەھەللىمىز، قوشنا-قولىمىز، ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭ ئىچىدىكى ئادەملەرنىڭ ئۆزىدە قانچە بىلىملىك ئادەملەر، قانچە ئىجتىمائىي ئاساسى كۈچلۈك بولغان ئادەملەر كۆپەيگەن ۋاقىتتا بۇ بايلىقنىڭكى ئۆمرى ئۇزىرايدۇ. ئەۋلادمۇ ئەۋلاد ئۆزىنىڭكى ئىقتىسادىي كۈچىنى، تەسىر كۈچىنى داۋاملاشتۇرالايدىغان مۇشۇنداق بىر ئەھۋال بار. ئەمدى ئادەتتە بەزى كىتابلارنى كۆرسەم، بۇ يەردىكى مال-مۈلۈك بىلەن بايلىق دېگەن گەپنى پەرقلەندۈرۈپ قاراپتۇ. مال-مۈلۈك دېگەن ئۆزى نەرسە دېگەندە ماددىي تەركىبى كۈچلۈك بولغان نەرسە، ماددىي خۇسۇسىيىتى كۈچلۈك بولغان نەرسىنى مال-مۈلۈك دەپ ئاتىغان. يەنى بۇ بىز ئۆزىمىز بىلەن ئەكېتەلمەيدىغان ياكى ئۆزىمىزنىڭ ھاياتىمىزدا بىر مەنىۋى قۇدرەت ئەپ كېلەلمەيدىغان نەرسىنىڭ ئۆزى ماددىي بايلىق. مۈلۈك قاتارلىق. بايلىق دېگەن نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، ياراتقۇچىنىڭكى پەرمانى، ياراتقۇچىنىڭ ئىستىكى ۋە خاھىشى بويىچە بىر تەرەپ قىلىنغان مۈلۈك. ئۆزىنىڭ خەلقىنىڭ، ئۆزىنىڭ ئۈممەتلىرىنىڭ ئارزۇسى، بەختى، پاراۋانلىقى ئۈچۈن، شۇنىڭ ئىستىقبالى ئۈچۈن خەجلەپ قىلغان مۈلۈك. قېرىنداشلىرى ئۈچۈن، خەير-ساخاۋەت ئۈچۈن، خەيرلىك ئىشلار ئۈچۈن سەرپ قىلغان مۈلۈكنىڭ ئۆزى ئاندىن بايلىققا ئايلىنالايدۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى كوستلېر دېگەن بىرسىنىڭ پۇلدارلىق دەستۇرى دېگەن كىتابنى كۆرگەن ۋاقتىمدا، شۇ قانداق بىر دەپتىكەن. بايلىقنىڭكى ئۇشتۇمتۇت يېتىپ كېلىشى ناھايىتى خەتەرلىك دەيدۇ. چۈنكى ئۇشتۇمتۇت يېتىپ كەلگەن بايلىقنىڭكى شۇ جەمئىيەتكە نىسبەتەن ئاپەت ئېلىپ كېلىش ئېھتىمالى ناھايىتى چوڭ بولىدۇ. چۈنكى ئۇ ئۆزىنىڭ تەييارلىقى يوق. يا ئەقلىي، يا جىسمانىي جەھەتتىن ئەمگىكىمۇ يوق. مەلۇم بىر خىل سەۋەبلەر بىلەن، مەلۇم بىر تاسادىپلەر بۇ بايلىققا كەلدى. كەلگەندىن كېيىن بۇنى بايلىقنى بىر تەرەپ قىلىدىغان ئەقلىي تەييارلىقمۇ ئۇنىڭ يوق. ئەقلىي سەرمايە، جۇغلانما يوق. بۇنداق ئەھۋال ئاستىدا ئېھتىمال بۇنىڭغا نىسبەتەن بىر ئاپەت يۈزلىنىشى مۇمكىن. بىر چىركىنلىك بۇنىڭغا بۇ ئەۋلادقا نىسبەتەن يۈزلىنىشى مۇمكىن. شۇڭا ئۇشتۇمتۇت يېتىپ كەلگەن مال-مۈلۈك ئۇشتۇمتۇت يوقاپ كېتىدۇ. تېز كەلگەن بايلىق تېز يوقايدۇ. شۇ بۇ يەردە كوستلېر دېگەن بىر ئىقتىسادشۇناس پۇلنى بايلىق دەپ قارىمايدۇ. پۇل ھېلىقى قانداق دەپ ۋاقىتتا مەلۇم بايلىقنىڭ سىمۋولى. مەسىلەن، بىز بۇ پۇلغا، پۇلنى قالاپلا ئېھتىمال بىر قېتىملىق چاي قاينىتالماسلىقىمىز مۇمكىن. چۈنكى پۇلنىڭ كەينىدە ماددىي بايلىق بولۇۋاتىدۇ. ئىشلەپچىقىرىش بار، ئەمگەك بار، زېھىن بار، خەلقنىڭ مەنىۋى ساپاسى بار، پائالىيەت بار. مۇشۇ پائالىيەت بولغانلىقى ئۈچۈن پۇلنىڭ قىممىتى بەزىدە كاپالەتكە ئىگە بولۇۋاتىدۇ. ئەگەر پۇلنىڭ كەينىدە ئەمگەك قىلىۋاتىدىغان خەلق بولمىسا، ئەقىل-پاراسەت بولمىسا، تەلىم-تەربىيە، مائارىپ بولمىسا، بۇ پۇل پەقەت قەغەزدىن ئىبارەت. بانكا تۇرغۇزۇۋاتقان بۇ پۇلنىڭ كەينىدە مېھنەت قىلىۋاتقان مىليون-مىليون خەلق بولغاچقا، ئۇلارنىڭ ئەمگىكى بولغان بولغاچقا، بۇ ئۆزىنىڭ قىممەتلىك رولىغا ئەمدى ئىگە بولۇۋاتىدۇ. شۇڭا ئامېرىكىدا بىر، نيۇ يوركتا بىر كوچا بار، ۋال سترىت دەيمىز. ۋال كوچىسى. ۋال كوچىسى دېگەن پۈتۈنلەي مۇشۇ پۇل مۇئامىلىچىنىڭكى پائالىيەت مەركەزلىرى يىغىلغان كوچا. ئاشۇ يەردىكىلەرنىڭ بىر گېپى بار. پۇل ئۇخلىمايدۇ دەيدۇ. پۇل ئۇخلىمايدۇ دېگەن گەپنىڭ مەنىسى نېمە دېگەندە، بىز ئۆزىمىز كېچىدە ئۇخلاۋاتقان ۋاقتىمىز بىلەن، لېكىن دۇنيانىڭ باشقا يەرلىرىدە ئادەملەر قوپىدىن ئەمگەك قىلىۋاتىدۇ، كەتمەن چېقىۋاتىدۇ ئۇلار، پاراخوت ياساۋاتىدۇ، كېمە ياساۋاتىدۇ، ئاتوم ياساۋاتىدۇ، ئىلىم-پەن تەتقىق قىلىۋاتىدۇ، ئادەملەر يەنە ئىشلەپچىقىرىش بىلەن شۇغۇللىنىۋاتىدۇ. ئىشلەپچىقىرىش ئارقىلىق ياراتقان مۇشۇ ماددىي قىممەت ۋە مەنىۋى قىممەتلەرنىڭكى يۇقىرى كۆتۈرۈلۈشى يا چېكىنىش قاتارلىق مۇشۇ ئىجتىمائىي سەۋەبلەر پۇلنىڭ قىممىتىنى ئۆزگەرتىپ تۇرۇۋاتقان بولىدۇ بۇ يەردە. شۇڭا پۇلمۇ ئۇخلىمىغان ئىكەن، تەپەككۇرمۇ ئۇخلىماسلىقى كېرەك. ئىدىيەمۇ ئۇخلىماسلىقى كېرەك. چوڭ پۇلدار ئادەملەرنىڭ ئىدىيىسى ھەر قاچان ھەرىكەتتە بولۇشى كېرەك-دە. ھەم كوسلېر شۇنداق نەسىھەتلەرنى بېرىدىكى، سېنىڭ يېنىڭدا 4 تەڭگە پۇل پەيدا بولغاندىن باشلاپ، سېنىڭ ئالدىڭ سەندە ئىككى خىل پارازىت پەيدا بولىدۇ دەيدۇ. بىرسى ئۇ پارازىت ئۆزۈڭ دەيدۇ. پارازىت دېگەن بىرسىغۇ، پارازىت دېگەن باشقىلارغا يۆلىنىپ جان باقىش دېگەن. پارازىت قۇرتلار دېگىنىمىز ئۆزى باشقىلارنىڭ ھاياتىغا باغلانغان ھالدا، باشقىلارغا يۆلەنگەن ئەھۋالدا ھاياتىنى داۋاملاشتۇرىدىغان نەرسە پارازىت قۇرتلار. سېنىڭ يېنىڭدا پارازىت پەيدا بولدى. بىرسى ئۆزۈڭدە پەيدا بولىدۇ پارازىت. مەسىلەن، بىز پۇل ئىشەنگەندىن كېيىن، بەلگىلىك مىقداردا پۇل پەيدا بولغاندىن كېيىن، بىز ئۆزىمىز تەبىئىي ھالدا، مانا پۇلۇم بار، مەن مۇشۇ ئارقىلىق ھاياتىمنى، بىر ئۆمۈر ھاياتىمنى كاپالەتكە ئىگە قىلىمەن. شۇنداق ھالدا پۇل ئارقىلىق ئۆزىمىزنىڭ ئۆمرىمىزنى ئۇزارتقۇمىز كېلىپ قالىدۇ. پۇل ئارقىلىق ئۆزىمىزنىڭ يۈز ئابرۇيىمىزنى يۇقىرىغا كۆتەرگۈمىز كېلىپ قالىدۇ. ھەتتا پۇل ئارقىلىق ئۆزىمىزنىڭ ئىمتىيازىمىزنى، نوپۇزىمىزنى كۆپەيتىپ كېلىپ قالىدۇ. بۇ تەرەققىي قىلىپ، ئاخىرقى ھېسابتا كاززاپ بىر زالىم پادىشاھقا ئايلانغۇمىز كېلىپ قېلىشى مۇمكىن. شۇڭا بۇ يەردە ئاخىرقى ھېسابتا سۈرە ھۈمەزە، ئۇلار ھەمىشە ئۆزلىرىنىڭ پۇل ماللىرىنى ساناپ تۇرىدۇ. ۋە مېنىڭ مۇشۇ پۇل ماللىرىم مېنىڭ ئۆمرۈمنى چەكسىز ئۇزارتتى دەپ ئويلايدۇ، دېگەن بىر ئايەت ئېسىڭلارغا كېلىۋاتقان بولۇشى مۇمكىن. بەلكىم ئاخىرقى ھېسابتا بۇنىڭ نەپسى يوغىناپ، ئادەم دېگەن شۇنداق نەرسە، ئادەم دېگەن ئىنسانچىلىق، غەپلەت دېگەن تۇيمايلا پەيدا بولغان نەرسە ئىكەن. مۇشۇ ئارقىلىق مەن ھەقىقەتنى كونترول قىلىمەن. ھەقىقەت مېنىڭ ئىگىدارچىلىقىم بولىدۇ. ھەقىقەتمۇ مېنىڭ ئالدىمدا مۈكۈپ تۇرۇشى كېرەك. ھەقىقەتمۇ مېنىڭ بۇيرۇقۇمنى ئاڭلىشى كېرەك دېگەن مۇنداق ئۆكتەملىككە كەپ قېلىشى مۇمكىن. مەسىلەن، شۇ سۈرە ھۈمەزەنىڭ بېشىدىلا سۈرە ئەسرنىڭ ئۆزى بار. مەسىلەن، ئاشۇنىڭدا بىر تەۋسىيە بىر گەپ بار. ۋەتەۋاسەۋ بىلھەق، ۋەتەۋاسەۋ بىلسەبر. بىر-بىرسىگە ھەقنى تەۋسىيە قىلىش ۋە سەۋرنى تەۋسىيە قىلىش دېگەن دۇنيادا بىلەن ھەقنى تەۋسىيە قىلغانلىقى ئۈچۈن پايدا ئالغان ئادەملەر ئىنتايىن ئاز. پەقەت ئۇنىڭ ئەخلاقىي قىممىتىگە ئىگە بولىدۇ، لېكىن ماددىي قىممىتى ئاساسەن يوق بولغان جاي. ھەقنى تەۋسىيە قىلىپ ئۆلۈمنى تاللىغان نۇرغۇن ئادەملەر بار. كۈلپەتنى تاللىغان نۇرغۇن ئادەملەر بار. ئازاب-ئوقۇبەتنى، سەرسانچىلىقنى، نامراتچىلىقنى تاللىۋالغان نۇرغۇن ئادەملەر بار. ئىنسانىيەت تارىخىدا بارلىق ئۇلۇغلار، قەھرىمانلارنىڭ ھاياتىغا قارىساق، بۇ خىل مىساللارنى ئۇچرىتالايمىز. ھەقىقەتكە ئىگە بولغانلىقى ئۈچۈن ئادەمگە كېلىدىغان قايغۇ-ئەلەم ناھايىتى جىق بولىدۇ. ھەتتا چىدىماي قېلىشى مۇمكىن. ئابدۇھەمىت گۈلنىڭ رۇبائىيسى ئېسىمگە كېلىۋاتىدۇ. بۇ ھاياتتا، بۇ خاپىلىققا دەۋا سورايسەن، بىر دەۋا يوق، يا ئۇنىڭ تەبىر بېرىدىغان دانا يوق دېگەن بىر رۇبائىيسى نېمە ئۈچۈن كېلىۋاتىدىكەن، شۇ بېشىغا كەلگەن دېگەندە، ھەقىقەتنى ئازراق سۆيۈپ قويسىڭىز، ئۇنىڭغا نىسبەتەن سىزگە كېلىدىغان مالالچىلىق خېلى جىق بولىدىغان نەرسە. ئەمدى ئىككىنچىسى، بۇ يەردە سەۋر دېگەن گەپنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنداق بىر ئادەمنىڭ بېشىغا كۈن كەلگەن ۋاقتىدا، بىر ئادەمنىڭ يېنىدا شۇنى چۈشىنىپ، سەۋر قىل قېرىندىشىم، ئاداش. توختا، بۇنداق بۇ ئۆتۈپ كېتىدۇ. سەن شەرەپسىز ئىش قىلمىدىڭ. شەرەپسىز ئىش قىلىۋاتىسەن، بۇ مەيلى دېيەلەيدىغان بىر قىممەتلىك قېرىندىشىڭ بولۇشى مېنىڭ قارىشىمدا پۈتۈن دۇنيا ئالتۇنغا ئايلىنىپ كەتسىمۇ يەنە تېگىشلىكسىز بىر ئاداش بولۇپ تۇرسا. شۇڭا ئۇنىڭ بېشىدىكى ئاشۇ سۈرە ئەسرنىڭ ئۆزىدە، ئەنە ئايەتتىكى ھۈمەزە ئىككىسىدىكى باش ئاخىرقى مۇناسىۋەتكە قارىساق، ھەقىقەتنى تەۋسىيە قىلغۇچى ئەلەم تارتقان ئادەم، لېكىن ئۆزىنىڭ ئىمتىيازىنى يوقىتىش ئۈچۈن پۇللىرىنى ساناۋاتقان ئادەم ئىككىسىدە پاراللېل بىر سېلىشتۇرۇش. شۇ بىز بۇ يەردە ئىككى قىممەت بار دۇنيادا. بىرسى ھەقىقەت قىممىتىمىز، ھەققانىي قىممەت. يەنە بىرسى ئىقتىسادىي قىممەت، ھەر ئىككىلىسى. بۇ لېكىن تارازىدىن چۈشىدۇ. پانىي ھاياتنىڭكى مۇشۇ ئىككىسىدە بىز مۇشۇ خىل مىزاننى قىلىمىز. كىشىلىك تۇرمۇشىمىزنى كاپالەتلەندۈرۈش ئۈچۈن ماددىي قىممەت يارىتىمىز. لېكىن ئىنسانىي قەدىر-قىممىتىمىز، ئىنسانىي ھۆرلۈكىمىز ئۈچۈن ھەقىقەتنى مىزان قىلىمىز. شۇڭا مېنىڭ قارىشىمدا بىر باي بولغۇچى ئادەملەر پەقەت ئىقتىسادىي قىممەتلىك بولۇپ، مال-مۈلۈكلۈك بولۇپ، پۇللۇق بولۇپ، ھەقىقەتنى مىزان قىلىدىغان، ھەقىقەتنى سۆيىدىغان، ئۇنىڭغا ئىنتىلىدىغان بىر مەۋقەدە بولمىغان بولسا، بۇ پەقەت پۇلدار بولىدۇ، لېكىن ئاقسۆڭەك بولالمايدۇ. ئەمما ئۇ بايلىققا ئىگە بولۇش بىلەن بىر ۋاقىتتا ئۇنى كىمگە سەرپ قىلىشنى چۈشەنسە، بايلىقنىڭ ئىنتايىن چەكلىك بىر ھاياتتا ئەرزىمەس نەرسىنى بىلگەنمەن. ھەقىقىي بايلىقنىڭ كىشىلەرنى خۇرسەن قىلىش، ئۈممەتلىرىنىڭ، قېرىنداشلىرىنىڭ دۇئاسىنى ئېلىش، شۇلارنىڭ رازىلىقىنى ئېلىش ئۈچۈن سەرپ قىلىش كېرەكلىكىنى بىلگەن ۋاقتىدا، بۇ ئەلۋەتتە ھەر ئىككى خىل بايلىققا تەڭ ئېرىشكەن بولىدۇ. بۇنىڭغا مۇبارەك بولسۇن. شۇڭا باشقا گەپ كەلدۇق، كوستلېرنىڭ گېپىگە كىرىۋاتىمىز. پارازىتنىڭ گېپىگە كەلدۇق. شۇڭا بۇ پارازىت دېگەن ۋاقتىمىزدا بىز ئۆزىمىزنىڭ مال-دۇنياغا ئىشەنگەن ھالدا بىر كىبىر، بىر غەپلەت قىلىش، بىر ئۆكتەملىك، ئانىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭكى غالىبلىقىغا خاتا ھالدا ئىشىنىپ كېتىش، مۇشۇنىڭغا ئوخشاش بىر خىل ئىنساننى خاتا يولغا، تۇيۇق يولغا يېتەكلەيدىغان بىر غاپىللىق تۇيغۇلىرى پەيدا بولۇپ قالغان بولسا، مانا بۇ بىرىنچى پارازىت قۇرت دەيدۇ. ئىككىنچى پارازىت قۇرت، سەن بايلىقنىڭ ئىگىسى بولغاندىن كېيىن، بىرىنچىدىن باشلاپ سېنىڭ پەرزەنتلىرىڭ، ئىككىنچىدىن سېنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىڭ مۇشۇ بايلىققا تايىنىپ ياشاش ھېرىسمەنلىكىگە كېلىدۇ دەيدۇ. مېنىڭ دادامدا پۇل ئىنتايىن جىق. ئا يەردە داچىنى سېلىپ قويدى، ما يەردە بىنانى سېلىپ قويدى. ئا يەردە تۆت يەردە دۇكان بار. ئۈرۈمچىدە ئېلىپ قويغان ئۆيىمىز بار. بانكىدا تېخى مانچىلىك نەرسىمىز بار. ئىستانبۇلدا ئېلىپ قويغان ئۆيىمىز بار. دۇبەيدە ئېلىپ قويغان يېرىمىزمۇ بار. دېگەندىن كېيىن بۇ بالىدا ئۆزىنىڭ ئەمگىكىگە تايىنىش، ئۆزىنىڭ ئەقلىگە تايىنىشتىن ئىبارەت مۇستەقىل ھايات خاھىشى تۈگەپ، ئومۇمەن ئاتا-ئانىدىن تاشقىرى ياشاشتىن ئىبارەت مانداق بىر خىل بېقىندىلىق بىر خۇسۇسىيەت شەكىللىنىپ قالغان. بېقىندىلىق خۇسۇسىيىتى ئۆزىدە شەكىللەنمىگەندىن كېيىن، ناھايىتى ئېنىقكى، ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن بىز ئۇنى ئۆزىمىزگە ئەمەس، ئۆزىمىز ئەڭ ئۆچ كۆرىدىغان، بىز ياقتۇرمايدىغان ئادەملەرگە بېقىندى قىلىپ قويۇش ئېھتىمالى بار. شۇڭا ياخشى ئوقۇمايدىكەن. ئۇنىڭ بىر ئىنتىلىشى يوق. ئەمگەك قىلىشقا نىسبەتەن بىر خىل مۇھەببىتى يوق، زوقى يوق، مەسئۇلىيەت تۇيغۇسى يوق، ھارام تاپاق، ماختانچى بىر ئادەم پەيدا بولىدۇ. ئىككىنچى، بىزنىڭ تۇغقانلىرىمىز ئارىسىدا قەرز ئالىدىغان ئادەملەر كۆپەيگەن. ياكى بىزنىڭ دوست-يارەنلىرىمىز ئەتراپىدا قەرز بېرىپ، مۇشۇنداق پايدىلىنىش ئىستىكىنى پەيدا قىلىش مۇمكىن. شۇڭا كوستلېر دېگەن ئىقتىسادشۇناس مۇنداق دېگەن. سېنىڭ ئەڭ يېقىن تۇغقانلىرىڭ، ئەڭ يېقىن دوستلىرىڭ سەندىن قەرز سوراپ كەلگەن ۋاقتىدا، مەسىلەن، بىر 50 مىڭ كوي بىر قەرز سورىسا، سەن بۇنى بىر ئويلىشىپ باققىن دەيدۇ. مەسىلەن، قەرز ئالغان ئادەمدە قەرز پسىخىكىسى دېگەن بىر نەرسە بولىدۇ. قەرز ئالغان ئادەم، مەسىلەن، قەرزنى قايتۇرالماي، بەلگىلىك بىر مۇددەت ئۆتۈپ كەتكەندىن كېيىن، شۇ قەرز ئالغان ئادەمنىڭ ئاشۇ پۇل ئۆزىنىڭكىدەك ھېس قىلىپ قالىدۇ. دوختۇرخانىلارنىڭ جورى، رەخت-پەختىلەر، چاپلىمىلار بەدەنگە قىلىپ قالسا، تېرە قوبۇل قىلىپ ئۆزىنىڭكىدەك بولۇپ كېتىدۇ. بۇنى سويماق تەسىر. مەنمۇ ئۇنىڭ بۇنىڭدا ئانچە مۇنچە قەرز ئېلىپ باققان، قايتۇرغان ۋاقىتتا سەل تەس كېلىدۇ شۇنچە. ناھايىتى غەيرەت، شىجائەت بىلەن ئەركەكچىلىك قىلمىسا، قايتۇرۇشقا تەس نەرسە بار. شۇڭا مېنىڭ قارىشىمچە، بىر باينىڭكى بىرىنچى ئالاھىدىلىكى نېمە بولۇشى كېرەك دېگەن ۋاقىتتا، ئۆزى باي بولسۇن، لېكىن ئەتراپتىكى ئادەملەرنى قەرزگە گىرىپتار قىلمايدىغان، قەرز سوراشقا گىرىپتار قىلمايدىغان ئادەم بولۇشى كېرەك. ھەقىقىي پەزىلەتلىك باي ئۆزىنىڭ ئەتراپىدا قەرز تاماسىز يۈرۈۋاتقان ئادەملەرنى پەيدا قىلمايدۇ. بەلكى ئەمگەك ئىقتىدارىغا ئىگە ئادەملەرنى تەربىيەلەپ چىقارالايدۇ دەپ قارايمەن. شۇڭا كوستلېر دېگەن، ئۇرۇق-تۇغقانلىرىڭ ۋە يېقىنلىرىڭدىن ئىنسان قەرز سوراپ كەلسە، 50 مىڭ كوي سورىسا، سەن 20 مىڭ كوينى نەقىشتە سېلىپ قويۇپ، سۈرۈشتۈرمىسەڭ بولىدۇ. شۇ چاغدا بۇ دوستنى تېخىمۇ قەدىرلىك دوستقا ئايلاندۇرالايسەن دېگەن. لېكىن توغرا بولمىغان قەرز بېرىش ئىستىكىدە ئاخىرسىدا بۇ دوستىڭمۇ دۈشمەنگە ئايلاندۇرۇپ قويىدۇ دەيدۇ. بىز تۇرمۇشتىكى ئەمەلىيەتكە قارىساقمۇ نۇرغۇن مىساللارنى ئۇچرىتىمىز. ھۆددە يېرىم ۋە قەرز بېرىش شەكلىدە قەرز بېرىش، قەرز قايتۇرۇش جەريانلاردا يېقىنلارنىڭ رەقىبلەرگە ئايلىنىپ كەتكەن مىساللار ئاز ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بىر پۇلدار ئادەملەر بىر شۇنداق بىر ئەخلاق پەيدا بولۇشى كېرەككى، ئۇ ئۆزىنىڭ ئەتراپىدا مەيلى مەككارلىق بىلەن، كاززاپلىق بىلەن، ھورۇنلۇق بىلەن ۋە لەقۋالىق بىلەن ئۆزىگە يۆلىنىپ ياشايدىغان بىر خىل خۇشامەتچى ئادەملەرنى پەيدا قىلغاندىن كۆرە، ئۆزىنىڭ مەبلىغىنى سېلىش ئارقىلىق زاۋۇت ئاچامدۇق، كان ئاچامدۇق، مەكتەپ ئاچامدۇق، كۇتۇپخانا ئاچامدۇق، مەدەنىيەت ۋە مائارىپلارى ئەسلىھەلەرنى قۇرامدۇق، ساياھەتچىلىك قىلامدۇق ۋە باشقا ئىشلارنى قىلامدۇق. ئەمگىكىگە تايىنىپ ياشايدىغان بىر ھالال بىر ئەمگەكچىلەرنى پەيدا قىلىشقا ئۇرۇنغان باي بىز ئۈچۈن بەكرەك لازىملىق. بۇنداق ھېكايە، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدا بار بولغان. ئۆزىگە بايلىق سوراپ كەلگەن، كېلىن دەپ كەلگەن ئادەملەرگە پالتا بىلەن ئارغامچا تۇتقۇزۇپ قويغان. ما پالتا بىلەن ئوتۇن كەس، كەسكەن ئوتۇنۇڭغا باغلا، بازارغا ئەكىرىپ سات، مۇشۇ مېھنىتىڭگە تايىنىپ ياشا. ئادەمنىڭ ياخشىسى ئۆزىنىڭ قېرىندىشىغا ئەمگەك ئىقتىدارى ئاتا قىلىدۇ. ئەمگەك قىلالايدىغان بىر سالاھىيەت، بىر قابىلىيەتنى بېرىدۇ. ھاكىمىيەتنىڭ ياخشىسىمۇ ئۆزىگە تايىنىپ ياشايدىغان، ئۆزىگە ھەمىشە تىلەمچىلىك قىلىپ تۇرغان، تەلمۈرۈپ تۇرغان خەلق ئەمەس، ئۆزىنىڭ ئەمگىكىنىڭ ھۆرلۈكىنى سۈرىدىغان خەلقنى تەربىيەلەپ چىقىدۇ. شۇڭا تۆۋەن كاپالەتلىك تۇرمۇش ھەققىگە تايىنىۋېلىشنىڭ ئۆزى دۆلەتكە ئېغىرچىلىق كەلتۈرۈش بىلەن بىر ۋاقىتنىڭ ئىچىدە، بۇ ئۆزىنىڭ كىشىلىك پەزىلىتى ۋە قەدىر-قىممىتىنى دەپسەندە قىلىش بىلەن باراۋەر ئەمەس. خەلقنىڭ ئىچىدە بۇنداق، بىز شۇ ھۆكۈمىتىمىزدىن شۇنى تەلەپ قىلىشىمىز كېرەككى، بىزگە پۇل بەر، بەلكى بىزگە ئەمگەك قىلىدىغان ئورۇن بەر، ئىقتىدارىمىزنى جارى قىلىدىغان پۇرسەت بەر دېسەك، بۇ ناھايىتى شەرەپلىك بىر خەلق. بىراۋ بىزگە بېلىق بېسىۋەتسە، بىر قېتىملىق قورسىقىمىز تويىدۇ. لېكىن بىراۋ بىزگە بېلىق تۇتۇشنى ئۆگىتىپ قويسا، ھەمىشە قورساق ئاچقان بېلىق تۇتالايمىز. بىز باشقىلارنىڭ بېرىشىگە قاراپ ئولتۇرمايمىز. تۇرمۇشتا قورساق. شۇڭا بىزگە بېلىق بېرىشى دۇچ بېرىدىغان ئادەم ئەمەس، بېلىق تۇتۇشنى ئۆگىتىپ قويىدىغان ئادەم لازىم بولىدۇ بىزگە. شۇڭا بۇ يەردىن كوسنېرنىڭ گېپىگە قايتىپ كەلسەك، ئۇ شۇ خەت سوراپ كەلگۈچىلەرگە نەسىھەت ۋاقتىدا، سەن ئىلتىپات قىل، ئېھسان قىل، ئېھسانلىرىڭ ئارقىلىق ئۇلارنىڭ قەلبىدە مېھرىبانلىقنى پەيدا قىل، ئۇلارنى مەھەببەتكە ئېرىشتۈر، مەھەببەت تەربىيەلە، قېرىنداشلار ئوتتۇرىسىدىكى ئىناقلىقنى، ئىتتىپاقلىقنى ئىلگىرى سۈر. لېكىن ئوتتۇرىدا نىزا ۋە ئىتتىپاقسىزلىق پەيدا قىلىدىغان قىلمىشنى قىلما. شۇنىڭ ئۈچۈن سېنىڭ قەرز بېرىش پەلسەپەڭ يۇقىرىقىدەك بولۇشى كېرەك. ئىككىنچىسى، پۇلنىڭ قىممىتى ئۆرلەۋاتقان بولىدۇ ياكى چۈشۈۋاتقان بولىدۇ. بۇ تۇراقسىز نەرسە. شۇنىڭ ئۈچۈن سەن بۇنى، پۇلنى سەن بايلىق دەپ قاراپ قالما. ھەر قاچان بۇ پۇلۇڭنى سىز مۇقىم مۈلۈككە ئايلاندۇرۇشقا ھەرىكەت قىل دەيدۇ. باياقى دېگەندەك كان، زاۋۇتلارنى قۇرۇش، كارخانىلارنى قۇرۇش، بىنالارنى سېلىش، مەسىلەن، ماگىزىنلارنى، دۇكانلارنى ئېچىش، يېڭى سۇسىز يەرلىرىمىزنى، ئۈنۈمسىز يەرلىرىمىزنى ئېچىپ، ئۇلارنى مۇنبەت بوستانلىقلارغا، تېرىلغۇ يەرلەرگە، ئېكىنزارلارغا ئايلاندۇرۇش. مانا مۇشۇنىڭ ھەممىسى مۇقىم مۈلۈككە مەبلەغ سېلىش ئىبارەت بولىدۇ. يەنى بۇنىڭدىن باشقا مۇقىم مۈلۈك مەبلەغ سېلىشتىن باشقا، مۇقىم مۈلۈك مەبلەغ سېلىشنىڭ ئىككى خىل تەرىپى. بىرسى مۇداپىئە خاراكتېرلىك مەبلەغ سېلىش. يەنى قىممىتىنى ئۆلتۈرۈۋەتمەي، تۇراقلىق قىممەت بايلىقىنى ساقلاپ قېلىش. بۇ بىر قەدەر ياخشى بولغان. تېخىمۇ ياخشى بولغىنى، بۇ قىممەتنى ساقلاپ قېلىش، ئۇنىڭ قىممىتىنى تېخىمۇ يۇقىرى كۆتۈرىدىغان نەرسە. بۇ نېمە دېگەندە، ئەۋلادلارنىڭ ئەقلىگە مەبلەغ سېلىش. مەسىلەن، بىز شۇنچە دىيارىمىزدىن جىق شۇنداق ئالتۇن، كۈمۈش چىقىدىكەن، مىس چىقىدىكەن، نېفىت چىقىپتۇ، كۆمۈرلەر چىقىپتۇ. لېكىن ئەجدادلىرىمىز مۇشۇ كۆمۈرلۈكنىڭ ئۈستىدە، مۇشۇ نېفىتنىڭ ئۈستىدە مېڭىپ، ھارۋا بىلەن، ئېشەك بىلەن مېڭىپ، جاڭگالدا ئوتان تۆشەپ، تېزەك قالاپ يۈرۈپتۇق. ئەگەر مۇشۇنىڭ بارلىقىنى بىلىدىغان ئادەم بالدۇرراق چىققان بولسا، ئۆزىمىز ئاچقان بولساق، نېمە دېگەن ياخشى بولاتتى. شۇڭا بىزگە زېمىن بايلىقىدىن بەكرەك ئادەم بايلىقى لازىم. مۇشۇ يەردە بىر ئىقتىسادشۇناسنىڭ بىر گېپى باركەن. ئادەتتە بۇ ئادەم بايلىقنى، پېتېر دراكېر دەپ ئامېرىكىلىق بىر شۇ ھازىر كارخانا باشقۇرۇشنىڭكى ئىلمىنىڭ، كارخانا باشقۇرۇش ئىلمىنىڭ بوۋىسى، ئاتىسى. شۇ ئىلىمنى بەرپا قىلغان ئادەم، بۇ مۇنداق دېگەن، بايلىق مۇنداق ئۈچكە بۆلۈنىدۇ دېدى. بىرسى يەر، يەر زېمىن بايلىقى. ئىككىنچىسى ئەمگەك، ئۈچىنچىسى بىلىم. يەرنىڭ بايلىق ئىكەنلىكىنى بەلكى ئولتۇرغانلار ھېچقايسىمىز گۇمانلانمايمىز. شۇنداقلا يەر ئۆزىنىڭ بايلىقىنىڭ قىممىتىنى يوقاتقىنى يوق. ھەقىقەتەن. يەر ھەقىقەتەن بايلىق بولىدۇ. ئەگەر بۇنىڭ ئۈستىدە ئەمگەك بولمىسا، يەر يەنە بايلىق ئەمەس. ئەمگەك ئىقتىدارى. ئىقتىدار بار بولغان ۋاقتىدا ئاندىن يەر بايلىقلىق قىممىتىگە ئىگە بولالايدۇ. بولمىسا توپراق، تۇپراق، بىر كەڭلىك، بىر تۈزلەڭلىك. بەلكىم بۇ بىر سازلىق. بەلكىم بىر بوزلۇق يەر. يۇلغۇندا، چاكاندا، يانتاق ئېسىپ كەتكەن يەر بولۇشى مۇمكىن. ئەمگەك بولغان ۋاقتىدا، ئەمگەك بار يەر نېمە دېسە، ئەمگەك يېتەكچىلەۋاتقان ئەقىل-پاراسەت، ئىدىيە ۋە ئەقىدە بار. ئەقىدە، ئىدىيە ۋە پاراسەتنىڭ يېتەكچىلىكىدىكى ئەمگەك بولغان ۋاقتىدا يەر ئۆزىنىڭ بايلىق قىممىتىنى بەرقارار. ئۈچىنچى نەرسە بىلىم. بىلىم ئىگىلىكى دەۋرى دېگەن گەپنىڭ ئۆزى شۇنىڭدىن كېلىپ چىققانكى، ئىنسانىيەت ئۆزىنىڭ بايلىقىنى يەر ۋە ئەمگەك ئاساسىدا ئەمەس، ئۇنى يېتەكچىلىك قىلىش ئەمەس، بەلكى بىلىمنى ئاساس مەبنە قىلىش ئاساسىدا ئىجتىمائىي بايلىقنى ۋە ئىقتىسادىي بايلىقنى يارىتىدۇ دېگەن بىر قاراشتىن كېلىپ چىققان نەرسە. مەسىلەن، مەن ئويلىدىم، مەسىلەن، ياپونىيەنى ئالساق، ياپونىيە بىر ئارال دۆلىتى، ھەممىڭلار ئوبدان بىلىسىلەر. ياپونىيەدە بىزنىڭ ۋەتىنىمىزدىن چىققاندەك بۇنداق مول كان بايلىقلىرى چىقمايدۇ. بۇنداق نېفىت، بۇنداق مول بايلىق ياپوندىن چىقىپ قالغان بولسا، قانداق بولىدىكى؟ يا ئۇ چىقمىغاچقا شۇنداق ياپون بولغانمۇ؟ ئەگەر چىققان بولسا قانداق بولىدىكى؟ ئۇنى بىلمەيمىز. تەتقىق قىلساق بولىدۇ. ئادەتتە ئىنسانشۇناسلىق بىر بىلىم بار، جۇغراپىيەلىك مۇھىت. شۇ خەلق ياشىغان ئىقلىم، كىلىمات، تەبىئىي مۇھىت قاتارلىق نەرسىلەر شۇ خەلقنىڭ مىجەزىنى بەلگىلەپ قويىدۇ دەپ بىر قاراشمۇ بار. ئەمدى بىز يەر زېمىنىمىزنىڭ بەك كۇپايەلىرى كىشىنى مۇشۇنداق بولغانمۇ؟ ئەمدى بۇنىڭ تۈرلۈك سەۋەبلەر بار. بۇنى بىز يەردە چوقۇم شۇنداق دەپ بېكىتىش لازىم. ئەمما مەلۇم بىر سەۋەب شۇ بولۇشى مۇمكىن. مەسىلەن، شۇ ياپونىيەنىڭ بىر شىركىتى، يا توشىبا، يا تويوتا دېگەن بىر شىركىتىنىڭ بىر يىللىق ئوتتۇرىچە ئىشلەپچىقىرىش قىممىتى مىسىر ۋە لىۋىيە، ئالجىرىيە ئوخشاش دۆلەتنىڭ بىر يىللىق ئىشلەپچىقىرىش قىممىتىدىن يۇقىرى. بىر شىركەتنىڭ، بىر كارخانىنىڭ. ئەمەلىيەتتە ئالجىرىيە ۋە لىۋىيەدىن چىقىۋاتقان نېفىتكە ئاساسەن. ئەنىڭ ئۈستىگە بىر دۆلەتنىڭ خەلقى ئۆزىنىڭ زېمىنىدىن چىقىۋاتقان بايلىقىنى سېتىپ بايىدىغان كۈن قالغان ۋاقىتتا بۇ خەلقنىڭ ئىستىقبالى ئانچە يىراق داۋاملاشمايدۇ. شۇڭا ياپونىيەدە شۇ مىڭجى يېڭىلىق دەيمىز، مىڭجى يېڭىلىق دېگەن گەپنىڭ ئۆزى باشقا گەپ ئەمەس. بىزنىڭ مۇشۇ ئابدۇقادىر داموللا، مەمتىلى ئەپەندى، ئاشۇ مەخسۇت مۇھىتىلار باشلىغان ھېلىقى تەرەققىياتقا ئۆتۈش، ئۈممەتنىڭ ئەقىل-پاراسىتىنى يۇقىرى كۆتۈرۈش، ئەقىل-پاراسەتلىك ئارقىلىق ياشاش، بىلىم ئارقىلىق قىممەت يارىتىش، دۇنيادا ئۆزىنىڭ قەدىر-قىممىتىنى تىكلەش قاتارلىق ئىدىيەنى كۆتۈرۈپ چىققان ئادەملەر. ئابدۇقادىر داموللا. ياپونىيە ئۇنى بىزدىن بالدۇرراق باشلىغان. شۇنىڭدىن كېيىن بۇلاردا تەرەققىيات ناھايىتى تېز بولۇپ كەتتى. ياپونىيەدە تۈزۈك مەھسۇلات چىقمىسىمۇ، ئاخىرقى ھېسابتا پۈتۈن ئېنېرگىيەنى خەقلەر سېتىۋالىدۇ. لېكىن ئۇلاردا بار بولۇۋاتقان نەرسە بىلىم، تېخنىكا. شۇڭا دۇنيا بويىچە ھازىر ئۈچىنچى ئورۇنغا چىقىپ قالدىلار. GDP دەيمىز، ئوتتۇرىچە ئىشلەپچىقىرىش قىممىتى جەھەتتە ھازىر بىرىنچىسى ئامېرىكا، ئىككىنچىسى جۇڭگو، ئۈچىنچىسى ياپونىيە بولۇۋاتىدۇ. بايلىقنىڭ تۇپراققا تەسىر بولۇش قىممىتى ئەمەس. شۇ بىر يىلنىڭ ئۆزىدە ئومۇمىي ئىشلەپچىقىرىش ياراتقان قىممەت جەھەتتە تۇردى دەيمىز. ئۆزى ئەمدى بىزنىڭ زېمىنىمىزنىڭكى ئالتىدىن بىرسىگە توغرا كېلىدىغان بىر يەر. ئانداق بولغاندا نېمە ئۈچۈن ئافرىقىدا شۇ قەدەر بايلىقلار تولۇپ چىقىدۇ، خەق نامراتلىقتىن باش كۆتۈرەلمەيدۇ؟ ياپونىيەدە بۇنداق بىر كان بايلىقلىرى، يەر ئاستى بايلىقلىرى جىق چىقمايدۇ، لېكىن نېمە ئۈچۈن ئۇلار باي؟ چۈنكى ئۇلارنىڭ ئەقلى بار. شۇڭا مېنىڭ قارىشىمدا، ئەقىل-پاراسەتلىك ئادەملەر، ئەقىدىلىك ئادەملەر، بىلىملىك ئادەملەر شۇ تۇپراقتا ياشاۋاتقان يەر ئاستى بايلىقىدىنمۇ مۇھىم ئەسلىدە. زېمىن بايلىقىنى ئۈستۈنلۈكى، بايلىق ئۈستۈنلۈكى قىلىدىغان ئادەملەر، يەنى ئادەملەرنىڭ بىلىمى، پاراسىتى. شۇڭا جەك پېتېر دراكېر بىلىمنى ئۇلۇغلايدۇ. مەسىلەن، مەن ئەنگلىيەگە بارغان ۋاقتىمدىمۇ، ئەنگلىيەدە ئۆزۈم چىقىپ كېتىدىغان نەرسە ئانچە جىق ئەمەسكەن. مەيلى دېھقانچىلىق مەھسۇلاتلىرى، مەيلى ئاندىن يېزا ئىگىلىك باشقا مەھسۇلاتلار، ئاندىن كېيىن كان مەھسۇلاتلىرى، بۇنداق مەھسۇلاتلار ئەنگلىيەنىڭ ئۆزىدىن چىقىپ كەتمەيدۇ. ئەنگلىيە ئاساسەن نېمىگە تايىنىپ جان تېپىۋاتقان يەر دېسە، بىرسى پۇل مۇئامىلە. پۇل مۇئامىلە جەھەتتە بىلىم، مۇلازىمەتچىلىك دەيمىزمۇ؟ ئىككىنچىسى مېدىتسىنا، ئۈچىنچىسى مائارىپ. شۇڭا ھەر قانداق ئادەم ئەنگلىيەدە ئوقۇيمەن دەيدۇ. ئەنگلىيەنىڭ مېدىتسىناسى بار يۇقىرى. بەلكىم تېلېۋىزوردىن كۆرگەن بولساق، پات-پات ئۇلارنىڭ مەلۇم بىر داۋالاش ساھەسىدە يېڭىلىقنى ياراتقانلىقى ھەققىدىكى خەۋەرلەرنى ئاڭلاپ قالىمىز. ئەمدى پۇل مۇئامىلە دېگەن ۋاقىتتا شۇ لوندون تور تۇرنال مۇئامىلىسى بار. پۈتۈن دۇنيادىكى پۇلنىڭ يۆنىلىشىنىڭ قانداقلىقىنى ئۇ بىلىپ تۇرىدۇ. شۇ ئارقىلىق قۇربانچى بايلىققا ئېرىشىدۇ. شۇڭا ئۇلار ئەمگەك قىلماي، ئۆزىنىڭ زېمىنىنى بۇلغىماي، ئىشسىزلىكتىن چىقارماي، چاڭ-توزاننىڭ ئارىسىدا قالماي تۇرۇپمۇ، تۆردە ئولتۇراپ تۇرۇپ، نېمەتلەرنىڭ ئەڭ ئېسىللىرىنى يەيدىكەن ئۇلار. ماگىزىنلارغا قارىساڭ، كۆزدىن چىقىپ بارىدۇ. ھېلى چىلىنىڭ ھەسىلى، گرېتسىيەنىڭ ھەسىلى، كاۋكازىيەنىڭ ھەسىلى دەپ 30 نەچچە خىل ھەسەل بارىكەن. پۈتۈن ئۆزىدىن چىقىپ بارىدىغان مېۋىلەرنىڭ ھەر بىر قىشى، ياز ئۇلارنىڭ دۇكانلىرىدا باركەن. ئەڭ ئۈستى ئەرزان. مېۋە-چېۋىلەر ئېنىقكى بىزنىڭ مۇشۇ يەردىن ئەرزان، خوتەندىن ئەرزان، ئۈرۈمچىدىن ئەرزان. گۆشمۇ ئەرزان شۇ يەردە. مەسىلەن، ئۇ يەرنىڭ ئۆزىدە بىر ئاي ئىشلەش ئارقىلىق بىر پەسىللىك جان باققىلى بولىدىغان سەرمايە ئىشلەيدۇ. بىر پەسىل ئىشلىسىڭىز، بىر يىللىق تۇرمۇشىڭىز كاپالەتكە ئىگە بولىدىغان يەر. ئۆزىدىن قىزىق بىر نەرسە چىقمايدۇ. نېمە ئۈچۈن ئاش چىلى، ئارگېنتىنادىن تارتىپ مېكسىكىدىكى ئادەملەر، تۈركىيەدىكى ئادەملەر، گرېتسىيەدىكى ئادەملەر شۇ ئۆزىدىن چىققان ئەڭ ئېسىل مەھسۇلاتنى ئۆزى يېمەي، ئەنگلىيە ۋە باشقا ياۋروپانىڭ بازارلىرىغا ئەكىرىپ تۇرىدۇ. چۈنكى ئۇنىڭدا پۇل بار. نېمە ئۈچۈن پۇل بار؟ ئۇنىڭدا بىلىم بار. تېخنىكا كۈچى، بىلىم كۈچى ئارقىلىق بايلىق يارىتىدۇ. بۇ شۇنىڭ بىلەن ئىشخانىدا ئولتۇراپ، ئۆزى ئاق ياقىلىق ھالدا ئولتۇراپ، كومپيۇتېرنىڭ ئالدىدا ياكى تېلېفون ئۇرۇپ قويۇپ تۇرۇپ، ئۆزى كىتاب كۆرىدۇ، تەتقىق قىلىدۇ، بالىلىرىنى ئەڭ ئېسىل ئالىي مەكتەپلەردە ئوقۇتىدۇ، ئۆزىنىڭ ئەيدار قىلىدىغان ئەقىدىسىنى ئۆگىتىدۇ، ئۇلارغا سۈپەتلىك بىر ھاياتنىڭ ئىگىسى بولالايدۇ. بىز كەچ ئېتىزدىن كىرمىسەك، كەچكىچە دۇكان ئاچساق، مەسىلەن، ئەتىگەنگىچە ئاشخانا ئاچساق، بۇ ھالال ئەمگەك، ئەلۋەتتە، بىز ھايات ئۈچۈن بۇ زۆرۈر نەرسە. بولسا بىز كىتاب ئوقۇيدىغان، بىلىم ئالىدىغان، دۇنيانى ساياھەت قىلىدىغان، باشقىلارغا ياخشىلىقلارنى تەۋسىيە قىلىدىغان ۋاقتىمىزمۇ يېتىشمەيدۇ. شۇڭا بۇ يەردە بايلىق قارىشى دېگەندە مەن يۇقىرىقى تۇپراق، يەر زېمىن، ئەمگەك، بىلىمدىن ئىبارەت ئۈچ بايلىقنىڭ بىرەرسىنى مەن تۆۋەن مۆلچەردىكى يوق. لېكىن بۈگۈنكى دۇنيانىڭ تەقدىرىدە كىم بىلىم ئۈستۈنلۈكىگە بولسا، شۇ ئۈستۈن بىر بايلىققا ئىگە بولىدۇ. شۇڭا ھازىر بىزنى كەم بولغىنى زېمىن كەم ئەمەس. زېمىن ناھايىتى كەڭ زېمىنغا ئىگە بولۇپ ئولتۇرۇپتۇ. ئەمگەك بۇ بار، لېكىن بىزدە تېخنىكىلىق ئەمگەكلەر ئاز. ئەمگەكنىڭ ئۈنۈمدارلىق سۈپىتى يۇقىرى ئەمەس. سەۋەبى بىلىم مەلۇماتىمىز تۆۋەن. مەسىلەن، بىر يەر ئاستىغا بىر ئۆي سالماقچى بولساق، شۇنىڭ دېگىنى ئويماقچى بولساق، تېخنىكىلىق ۋاسىتە ئارقىلىق بىردەم بولىدۇ. لېكىن كەتمەن بىلەن قىلماقچى بولساق، بۇ ناھايىتى ئۇزۇن گەپ، ئاددىي بىر مىسال. چۈنكى خەقتىن بىز ئۇنى، ئانى قازىدىغان ماشىنا سېتىۋېلىش ماشىنا بولدۇق، بىر مۇنچە پۇل خەجلەپ. كىچىككىنە بىر كېسەل بولۇپ قالسا، بىر مۇنچە ئارىلىققا بېسىپ پۇل خەجلەپ، شاڭخەي، بېيجىڭلارغا بېرىش توغرا كەلدى. قەيەردە تېخنىكا، قەيەردە بىلىم بولسا، بىر مۇنچە پۇللىرىمىزنى، ئۈزۈم ساتقان پۇللىرىمىزنى، ياڭاق ساتقان پۇللىرىمىزنى، قوي ساتقان پۇللىرىمىزنى خەجلەپ، ئىنتايىن تەس پۇل خەجلەپ، بىردەم پۇل يېنىپ كېلىۋاتىمىز. شۇ تېخنىكا، شۇ بىلىم خوتەننىڭ ئۆزىدە بولسا، شۇ قاراقاشنىڭ ئۆزىدە بولسا، قەشقەردە بولسا، يەكەندە بولغان بولسا، بىز بۇنچىلىك ھەرەج تارتىپ كېلىشىمىز مۇمكىن ئەمەس. ئەنە شۇنىڭ ئۈچۈن بىز قولىمىزدىكى بايلىق قانچىلىك تۇرىدۇ؟ بىز بۇنى بىلمەيمىز. قانچىلىك ياشايمىز؟ بىز بۇنى بىلمەيمىز. بۈگۈن ساق تۇرغان ئادەم ئەتىسى يوق. بىز بىر گەپنى ۋەسىيەت قىلىشنى ئۈلگۈرمەي قېلىشىمىز مۇمكىن. يا قاتناش ۋەقەسى بولىدىكەنمىز، يا چىرايلىق ئۇخلاپ، كىنو كۆرۈپ، تېلېۋىزور كۆرۈپ ئۇخلاپ قېلىپ ئەتىسى يوق. باشقا يەرگە كېتىپ قالىدىكەنمىز. بۇ ھاياتنىڭ قانچىلىك داۋام قىلىشى بىزنىڭ ئىختىيارىمىزدا ئەمەس. ئەمدى بىر ۋاقىت يامان جىق نەرسە يەۋالاي دېسەك، ئۇنىڭ مۇمكىن ئەمەسكەن. شۇ بىر قورساقلىق تاماق يەيدىكەنمىز. كۈچىمىزمۇ چاغلىقكەن. يا پىلدەك بەستىمىز يوقكەن، بىر ئېسىل كىيىملەرنى بولسا كىيىۋالاي دېسەك. ئۆزىمىزگە تەبىئەت باش بېرىلگەن، ئىنئام قىلىنغان مۇشۇ ۋۇجۇدىمىزنى كىيىمىز، مۇشۇ ۋۇجۇدىمىزنى يەيدىكەنمىز، ئۇنداق يېمەيمىز. ئۆزىمىزنىڭ ئېھتىياجىنىڭ ئاشقىنى بىزنىڭمۇ ياكى باشقىلارنىڭمۇ، ئۇ قايسى كۈچكە مەنسۇپ، بۇنى بىز بەلگىلەشكە قادىر ئەمەس. شۇنداق بولغاندىكىن بايلىق دېگەن ئۆزى زادى نېمە؟ قانداق بولغاندا نىسپىي بايلىقنى مەڭگۈلۈك بايلىققا ئىگە بولىمىز، ۋاقىتلىق بايلىقنى ئەبەدىي بايلىققا ئىگە ئايلاندۇرىمىز. بۇنى ئىگە قىلىدىغان نەرسە ئىنسان ئىككى نەرسە. بىرسى ئەقىدە، يەنە بىرسى ئىلىم. ئەمدى ئادەتتە بايلىق باشقۇرۇشتىكى مەسئۇلىيەت مۇنداق ئۈچ تۈرلۈك مەسئۇلىيەت. بىرسى بايلىقنى قوبۇل قىلىش. سىزگە ئۇشتۇمتۇت بىر ئىلتىپات قىلىپ، ئۇلارنىڭ ئىلتىپاتى بىلەن سىزگە بىر بايلىق كەلدى. ئۇ يا ئوقۇغان ئادەم، ئوقۇمىغان ئادەم، كادىر ئادەم، كادىر بولمىغان ئادەم بۇنى ئېلىش كېرەك دەپ بۇنداق قورغان ئىشلەتمەيمىز. ئىگىسى خالىسا ھەرقانداق ئادەمگە بېرىدۇ. لېكىن بۇنى سىز قانداق ھېسسىياتتا قوبۇل قىلىسىز؟ بۇ بايلىققا ئېرىشكەن ۋاقتىڭىزدا كىمگە مىننەتدارلىق بىلدۈرىسىز، كىمگە رەھمەت ئېيتىسىز؟ بۇنى، دېمەك، قانداق ئىدىيە بىلەن، قانداق ھازىر بىلەن قوبۇل قىلىش كېرەك. ئىككىنچىسى، بايلىقنى قوغداش. يەنى بۇنى ساقلاپ قېلىش. ئىقتىسادىي جەھەتتىكى مۇۋەپپەقىيەتنىڭكى ئاساسىي كاپالىتى دەيدۇ. ماددىي بايلىقتا پۇلنى بىرىنچى ئورۇنغا قويۇش ئەمەس دەيدۇ. پۇلنىڭ سانىنى، ماددىي مۈلكىمىزنىڭ سانىنى ئالدىنقى قارارغا قويۇۋېلىشىمىز بايلىقنى داۋاملاشتۇرۇشنىڭ كاپالىتى ئەمەس دەيدۇ. بەلكى بۇ ئاپىتى. شۇڭا بۇ جەھەتتە ئۇزۇن مۇددەتلىك مۇۋەپپەقىيەتنى قولغا كەلتۈرۈشنىڭ رېتسېپى شۇنىڭدىن ئىبارەتكەن، دېگەن بۇ كىتابنىڭ ئىگىسى. يىراقنى كۆرۈش، يىراقنى ئويلاش، باشقىلارغا كۆڭۈل بۆلۈش، يەنى ئۆز قېرىنداشلىرىغا مەسئۇل بولۇش، ئاندىن كېيىن ھەر خىل ئىجتىمائىي مۇناسىۋەتلەرنى قۇرۇش، ئاندىن كېيىن ئۆزىنىڭ ياراتقۇچىنىڭ ئۆزىگە تاپشۇرغان ۋەزىپە مەجبۇرىيەتلىرىنى ئىجرا قىلىش. يەنە قاتلاممۇ قاتلام بىر پەلەمپەيسىمان نەرسە بار. سىزدىكى قېرىنداشلىرىڭىزنىڭ ھەققى، جامائىتىڭىزنىڭ ھەققى، يۇرتىڭىزنىڭ ھەققى، ۋەتىنىڭىزنىڭ ھەققى، مىللىتىڭىزنىڭ ھەققى، خەلقىڭىزنىڭ ھەققى ۋە ئۈممىتىڭىزنىڭ ھەققى بولۇپ تۇرىدۇ. بۇنى ئائىلىڭىزدىن باشلايسىز، قوشنىڭىزدىن باشلايسىز، مەھەللىڭىزدىن باشلايسىز، چوڭ يۇرتىڭىزدىن باشلايسىز، بىر پۈتۈن ۋەتىنىڭىزدىن باشلايسىز ۋە ئۇنى ھۇدۇدىڭىز يەتسە تېخىمۇ كېڭەيتىسىز. مانا بۇ بايلىق باشقۇرۇش جەھەتتىكى، بۇنى قوغداپ تۇرۇش جەھەتتىكى بىر ئەقىدە. شۇڭا بىر ئادەم ماددىي بايلىققا ئىگە بولغان ۋاقىتتا، مەسىلەن، شۇنىڭغا يېتەرلىك بولغان پەزىلەت ۋە باشقۇرۇش جەھەتتىكى بىلىم قابىلىيەتكە ئىگە بولمىسا، ئانداقتا بۇ ئۆزىنىڭ قولىدىكى بايلىقنى ئۇزۇن مۇددەت تۇتالمايدۇ. مۇددەت تۇتالمايدۇ. شۇڭا نۇرغۇن پۇلدار ئادەملەرنىڭ سەۋەنلىكى شۇنىڭدىكى دەيدۇ، ئۇلار ئۆزىنىڭ پەرزەنتىنى تەربىيەلەشكە ئەھمىيەت بەرمىگەن. مېنىڭ قارىشىمدا ئەمدى، خوتەن خەلقى بىلىم مەرىپەتكە بەك ئىنتىلىدۇ. مەن ئۆزۈم مائارىپ شۇغۇللىنىۋاتقان بولغاچقا، بىلىم ۋە ئوقۇش تەشكىلاتلىرى كۈچلۈك بالىلارنى جىق كۆرىمەن. بەزىلىرى مەندىن مەسلىھەت ئالغىلى كېلىدۇ. ئىقتىسادىي ئەھۋالىم مەگەرگىچە، ئىجتىمائىي ئەھۋالىم مەگەردە مەگەرگىچە. مانچىلىك ئىشلارغا كۈچۈم يېتىدۇ، مانچىلىك ئىشلارغا كۈچۈم يەتمەيدۇ. بۇنداق ئەھۋال ئاستىدا مەن قانداق قىلىشىم كېرەك دېگەن بىر مەسلىھەتنى سوراپ كېلىدۇ. مەن مۇمكىن قەدەر بەزى مەسلىھەتلەرنى بېرىمەن. ياكى ئۆزۈمنىڭ كۈچۈم يەتمىگەن بىر ئېپى بار، ئىشنىڭ ئېپىنى بىلىدىغان ئادەملەرگە تەۋسىيە قىلىمەن، مۇشۇنى ئىزدەڭ. تېلېفون بېرىپ قويىمەن، مۇشۇنداق بىرسى ئىزدەيدۇ، مۇشۇنىڭغا ياردەم قىلساڭ. بەزىلەرنىڭ ئىشى پۈتۈپ قالىدۇ، بەزىلەرنىڭ ئىشى سەل كاجلىشىپ ئۇزاققا سوزۇلۇپ قالىدۇ. لېكىن تىرىشقان ئادەملەرنىڭ ئىشى كۆپىنچىسى پۈتتى. مۇشۇنى ئىزدىنىۋاتقان ئادەملەرنىڭ خوتەندىن جىقراق ئىزدىنىۋاتقانلىقىنى ھېس قىلىۋاتىمەن. ئەمما ئادەتتە ھازىر پۈتۈن ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئۆزىدە خوتەن خەلقىنىڭ روھىغا نىسبەتەن بەلگىلىك بىر قايىللىق ھېسسىياتى شەكىللىنىۋاتىدۇ. بىرىنچى قايىللىق ھېسسىياتى جامائەتنىڭ پىكرىچە. بۇ كىشىلەر ئۆزىنىڭ يەيدىغىنىنى، ئۆزىنىڭ ئىچىدىغىنىنى ئۆزى شەك قىلماي يېيەلەيدىغان ھالدا ئۆزى ئىشلەپچىقىرىدىغان بىر خەلقكەن بۇ دېگەن بىر قاراش شەكىللىنىۋاتىدۇ. شەك كەلتۈرمەي، مانا بۇ بارمىدۇ، بۇ بارمىدۇ. ھازىر چۈنكى جەمئىيىتىمىزدە يېمەك-ئىچمەك بىخەتەرلىكى ھەممە بىر ئادەمنىڭ بېشىنى قاتۇرىدىغان بىر ئىجتىمائىي مەسىلە بولۇپ قالدى. ھەتتا بەزى جەمئىيەتلەردە، بەزى يەرلەردە ئايرىم راك كېسەللىكى مەھەللىسى شەكىللىنىپ قالدى. ئىچىملىك سۇدىن مەسىلە چىقتى. ھېلى قۇتىلىق نەرسىلەردىن بىر مەسىلە چىقىپ كېتىۋاتىدۇ. سۇيا قاپلىق نەرسىنىڭ ئىچىدىن نۇرغۇن مەسىلە چىقىپ كېتىۋاتىدۇ. يېمەك-ئىچمەك بىخەتەرلىكى ھەممە ئادەملەرنى ناھايىتى بىر ساراسىمىگە، ئەندىشىگە سېلىۋاتقان تەسىرسىز بىر مەسىلە. شۇڭا مۇشۇنداق ۋاقىتتا ئۆزىنىڭ يەيدىغىنىنى، ئۆزىنىڭ ئىچىدىغىنىنى ئۆزى ئىشلەپ، ئۆزى ماركىلاپ، ئۆزى توشۇپ، ئۆزى سېتىپ، ئىشلەپچىقىرىشتىن تارتىپ، تارقىتىش، سېتىش، ماركىلاشتۇرۇش، قانۇنلاشتۇرۇشتىن ئىبارەت مۇشۇ جەريانلارنىڭ ھەممىسىنى زەنجىرسىمان ھالدا سىستېمىغا سالالايدىغان خەتكەن بولغۇچە بىر قايىل. مېنىڭچە، بۇ قايىللىق يەنىلا ئاز ساندىكى ئادەملەرنىڭ تىرىشچانلىقىدىن كەلدى دەيمەن. ئەگەر مۇشۇ يەردە ئولتۇرۇۋاتقان زور ساندىكى ئادەملەر تىرىشچانلىق كۆرسەتسە، بۇ قايىللىقنىڭ كۈچى باشقىچە بولۇپ كېتىشى مۇمكىن. ئۇنىڭ ئىجتىمائىي ئۈنۈمى، ئەھمىيىتى بىز مۆلچەر قىلغاندىنمۇ كاتتا بولۇپ كېتىدۇ دەپ ئويلايمەن-دە. ئۈرۈمچىدە بىر قىسىم تىجارەتچى كارخانىچىلىرىمىز بىنالارنى سېتىۋېلىپ بارىدۇ. يەنى مېھمانخانا قىلىپ ئاچتى. ئۆزىنىڭ ئەقىدە ۋە قىممەت قارىشى بويىچە ئېچىۋاتىدۇ. ئاشخانىلارنى ئېچىۋاتىدۇ، رېستورانلارنى ئېچىۋاتىدۇ، كارخانىلارنى، مەسىلەن، مەخسۇس كارخانىچىلارنى تەربىيەلەيدىغان مەركەزلەرنى ئېچىۋاتىدۇ. بۇ پات يېقىندا مەلۇم بولماقچى. كارخانىچىلىرىمىزنىڭ پۇلنى قانداق ياساشنى ئۆگىتەيلى. ئەنىڭدىن كېيىن ئۇلار مۇشۇ زېمىندىلا دېھقانلىرىمىزنىڭ ئۈزۈم ئانارلىرىنى، ياڭاقلىرىنى سېتىپ، مانداق ياشايدىغان تىجارەتچى ئەمەس. بولسا، دۇنيادىكى شۇ ئامېرىكىدىكى، ياۋروپادىكى تىجارەتچىلەر بىلەن رىقابەتلىشەلەيدىغان، شۇلارغا خىرىس بولالايدىغان بىر كارخانىچىلارنى يېتىشتۈرەيلى دېگەن بىر خىل غايە بىلەن شۇ خىل تەييارلىقنى قىلىۋاتقانلار. شۇنىڭ مەبلەغ سېلىۋاتقانلار ئىچىدە خوتەنلىك قېرىنداشلار قېلىپ كەتتى. ئىككىنچى بىر قايىللىق، خوتەن خەلقى ئىلىم مەرىپەتنى بەك قەدىرلەيدىكەن، مەرىپەتپەرۋەر ئادەملەركەن دەيدۇ. بۇنىڭغا نېمە قايىل؟ بۇنى مەن ئۆز كۆزۈم بىلەن كۆرۈپ تەستىق سالىمەن. بىرسى، مۇشۇ ئوقۇيدىغان ئادەملەرنىڭ ئۆزىنى باشقا ۋىلايەتلەردە ئازراق ئۇنى تەستىقلىماي، يول قويۇپ بەرمەي، ئىشىنى تەسلەشتۈرۈپ ئاۋارە قىلغان بولسا، مۇشۇ يەردە بىر ھەپتە ئوقۇپ كەلگەن سەن كەمدەمسەن دەپ، بىر يول بىلەن بىر ئاسانلىق تۇغدۇرۇپ بەرگەن ئىشلار خوتەندە جىقراق دەيمەن. ئەمدى ھەممىدىن ئوقۇيمەن دەپ ئىلىمگە كۈچ تاياق باغلاپ كېتىشى ناتايىن بولىدىكەن. ئۇمۇ خېلى بىر بەدەل تۆلەشكە، قۇربان بېرىشكە تەلەپ قىلىدىغان روھ بولغانلىقى ئۈچۈن بۇ قوللاشنى بەك تەلەپ قىلىدىغان ئىش بۇ. مەدەت بېرىشنى، سەبرنى تەۋسىيە قىلىش دېگەن مۇشۇ. بولۇپمۇ ئىلىم ئېلىشتا نادان ئىلىم جىق خەلقنىڭ ئىلىم ئىگىسىنىڭ تارتىدىغان كۈلپىتى يامان جىق بولىدۇ ئادەتتە. يامان خورلۇق بولىدۇ ئادەتتە. ئەمدى شۇنى قوللاپ قويۇپ، مەن ئوقۇپ كەلدىم، بىر يېشىل چىراغ يېقىپ، شۇنىڭ بىر ئاسانلىق تۇغدۇرۇۋاتقان ئىش دېگەن بۇ باشقا بىر پەزىلەتتە. بۇنداق ئادەملەر خوتەندە نىسبەتەن جىقراق. بۇ نېمىدىن بولىدۇ دېگەن ۋاقىتتا، نىيەتتىكى دۇرۇسلۇقتىن بولىدۇ. ئۈچىنچى مېنىڭ ھېس قىلغىنىم، خوتەننىڭ ئادەملىرى ئىلىم ئەھلىنى قەدىرلەيدىكەنلەر. قەدەر زادى ئاشۇنىڭ قولتۇقىغا كىرىپ، ئىككى ئېغىز گەپنى ئاڭلىسام دەيدىكەن. شۇنىڭ بىلەن ئۆزۈمنىڭ ياخشى كۆرىدىغانلىقىمنى بىر شەكىللەر بىلەن ئىپادىلىۋالسام دەيدىكەن. ئىمكانىيىتى بولسا، ئۇنىڭ تەتقىقاتلىرىنى، ئۇنىڭ ئىلىم ئېچىش يوللىرىنى، ئۆگىنىش يوللىرىنى ماددىي كاپالەتلەرنى تەمىنلەيدىكەن. بۇنداق ئادەملەرنى تامامەن شۇنداق دېمەكچى ئەمەس، مۇشۇنداق ئادەملەر باشقا يەرلەردە جىقراق ئىكەن دېمەكچى. بولسا مۇشۇ خىل ئىستىل، مۇشۇ خىل پەزىلەت كېڭىيىپ، ئومۇم بىر پۈتۈن خوتەن خەلقىنىڭ پەزىلىتىگە ئايلانسا، ئەلۋەتتە، بىز ئارزۇ قىلغان گۈزەل كۈنلەر، گۈزەل غايىلەر چوقۇم يېتىپ كېلىدۇ. باياشاتلىق، پاراۋانلىق بىزنى قۇچاق ئاچىدۇ. مانا مۇشۇنىڭ ئۆزى خوتەن روھى مانا. شۇ خوتەننىڭ ئادەملىرى ئۈرۈمچىدە بار، دۇبەيدە باركەن، ئىستانبۇلدا باركەن. قەيەردە ئىلىم ئېلىش مەركىزى بولسا، قەيەردە پۇل تېپىش مەركىزى بولسا، قەيەردە تىجارەت جانلانغان يەردە بولسا، قەيەردە بىر ئىجتىمائىي ئىقتىسادىي رىقابەت بولسا، خوتەننىڭ ئادەملىرى باشتا ئۆزىنىڭ تەمكىن، بىر خىل كەمتەر ئىشلەپ، ئۆزىنىڭ شۇ كەمتەرلىكى بىلەن ئەلنىڭ ئىچىگە سىڭىپ كىرىپ، بىر مەزگىل ئىشنى ئېپىنى ئىگىلەپ، شۇ ئارقىلىق كىشىلەر بىلەن ھەمكارلىشىپ، ھەمكارلىشىپ بولغان تەرەپلىرى بىلەن ھەمكارلىشىپ، بولمايدىغان تەرىپىنى ئىشىنى جايىغا قاراپ ياپىپ ئىش قىلىدىكەن. ھەممىمىزگە ئايانكى، دۇنيا ئوخشاش بولمىغان مىللەتتىن تەشكىل تاپقان، ئوخشاش بولمىغان مەدەنىيەتتىن تەشكىل تاپقان، ئاجايىپ رەڭدار، خىلمۇ خىل بىر ئىقلىم بار. بۇ دۇنيادا بىز ئۆزىمىزنىڭكى ھەممە جاھاننى ئۆزىمىزنىڭ قېلىپىغا سالىمىز دېسەك بولمايدۇ. بۇ بىزنىڭ قولىمىزدىن كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ بىز بىلەن ئوخشىمىغان بىر دۇنيادىكى ھەر خىل ئادەملەرنى ئۇچراشتۇرۇۋاتىمىز-دە. ئۇنىڭ ئۆزىمىزگە پايدىلىق بولغان تەرىپىنى بىرىنچى قېتىم كۆرۈپ كېتىش كېرەك. چېرچىلنىڭ بىر گېپى بار، ئۇتۇق قازىنىدىغان ئادەملەر دەيدۇ، نەتىجە قازىنىش مۇمكىنچىلىكى بار ئادەملەر باشقىلارنىڭ ياخشى تەرىپىنى ئالدى بىلەن كۆرىدۇ دەيدۇ. ئىستىقبالى يوق ئادەملەر باشقىلارنىڭ يامان تەرىپىنى باشتا كۆرىدۇ دەيدۇ. بىز باشقىلارنىڭ ياخشى تەرىپى ئارقىلىق ھەمكارلىشىپ، ئۇنى ئۆزىمىزنىڭكى كام ساھەسىنىڭ بىر تولۇقلىغۇچىسى ئايلاندۇرىمىز. ئۇنى ئۆزىمىزنىڭ سودا ئۈلپەتلىرىمىزگە، ئىقتىسادىي ئۈلپەتلىرىمىزگە، ئىقتىسادىي ھەمراھلىرىمىزغا ئايلاندۇرساق بولىدۇ. بولمايدىغان يەرنى ئۆزىگە قويۇپ قويىمىز. لېكىن پەزىلەت جەھەتتىكى بەلگىلىك ئۈستۈنلۈك كۈچىمىز بىلەن، ئەقىل-پاراسەتتىكى، ئەخلاقتىكى بىر يۇمشاق كۈچىمىز بىلەن ئۇلارنى قايىل قىلساق، ئۇمۇ بىزگە ئايلىنىدۇ ئاخىرسى. شۇڭا بىز كاجلىق قىلىپ، دۇنيانىڭ ئوخشىمىغان يەرلىرىنى رەت قىلىمىز دەپ توختىساق چارچاپ كېتىمىز. ئاخىرى بىزمۇ رەت قىلىنىپ كېتىپ قالىمىز. چۈنكى بىزنىڭ كۈچىمىز ئىنتايىن چەكلىك. شۇنداق بولغاندىكىن دۇنيانىڭ خىلمۇخىللىقىنى، ئۇنىڭ كۆپ خىللىقىنى ئېتىراپ قىلغان ئاساستا، بىز ئۇنىڭ ھەمكارلىشىش بولغان تەرىپىنى ئالدىن مۇئەييەنلەشتۈرۈش، چۈشىنىشىمىز كېرەك. بۇنىڭدا ماھىر بولۇشىمىز كېرەك. شۇڭا خوتەن خەلقىنىڭكى ئاشۇنداق بىر روھى باركەن، ئاشۇنداق دۇنيانىڭ يۈزلىنىپ، شۇنداق بىر تەرەپتىن مەۋجۇت بولۇش روھى ئىنتايىن كۈچلۈك. مەن بۇنىڭ بىلەن قايىل بولىمەن. جۈملىدىن ماڭا بەكرەك مەدەت بېرىدىغان، مېنى قوللاپ، مېنىڭكى ھەردەم مەسلىھەتنى بېرىدۇ. ئىلىم جەھەتتە پىكىرداشلىرىمنى خېلى جىق مۇشۇ خوتەن ئادەملىرىمىزدە. ماڭا نىسبەتەن روھىي جەھەتتىن جىق جەھەتلەردە مەدەت بېرىدىغان ئادەملەر مۇشۇ خوتەنلىك قېرىنداشلار ئىنتايىن كۆپ. مەن يۇرتۋاز ئەمەس. يۇرتنى سۆيىمەن. چۈنكى ئىنسانچىلىق ئۆزى چوڭ بولغان يۇرت، شۇ يەردە چوڭ بولغان كاتتىلارغا. مېنىڭچە يۇرتپەرۋەرلىك دېگەننىڭ ئۆزى شۇ يۇرتتىن چىققان ئىلىم ئەگىلىرى، پەزىلەت ئىگىلىرى، شۇ يەردە ئۇلۇغلارغا بولغان بىر خىل ئىخلاستىن دېرەك بېرىدىغان نەرسە. كەلسە-كەلمەس چوقۇنۇش، كەلسە-كەلمەس يۇرتپەرۋەرلىكتىن دېرەك بەرمەيدۇ. مەنمۇ يۇرتۇمنى سۆيىمەن. لېكىن مېنىڭ ئارىلىشىش دائىرەمدە مەن ئۆزۈم بىر ئىلىم ئەھلى بولغانلىقىم ئۈچۈن، كىمنىڭ ئىلىمگە بولغان ئىخلاسى يۇقىرىراق بولسا، كىمنىڭ مەن بىلەن شۇ جەھەتتە بىر ھەمكارلىشىش روھى بار بولسا، تەبىئىي ھالدا مەن شۇنىڭغا بولغان مايىللىق شەكىللىنىدۇ. ئېھتىمال مەن ئەمدى ھازىر بۇ شارائىتىم چەكلىك بولغانلىقى ئۈچۈن مۇشۇ تۇپراقتا ياشىدىم. ئەگەر بىر خەلقئارا بىر سەھنىدە ياشىغان بولسام، كىم مەن بىلەن ئەقىدە جەھەتتە كېلىشەلىگەن بولسا، ئىرقىنىڭ ۋە رەڭگىنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر شۇ مېنىڭ دوستۇم بولاتتى. شۇڭا بىز ئىجتىمائىي مۇناسىۋەتلەردە ئەلۋەتتە چېگرا ھالقىغان، مەدەنىيەت ھالقىغان، مىللەت ھالقىغان ئىجتىمائىي مۇناسىۋەت ئاللىبۇرۇن شەكىللىنىپ بولدى. جۈملىدىن خوتەن خەلقى بۇ خىل مۇناسىۋەت قەدەم قويۇپ بولدى. ھېلى ئۇردۇ بىلەن، ھېلى ئەرەب بىلەن، ھېلى تۈرك بىلەن، يا ئىنگلىز بىلەن، ھەتتا يەھۇدىي بىلەن مۇئامىلە قىلىۋاتىدۇ. شۇڭا بىز مۇئامىلىدىكى ھېلىقى پاسسىپلىقتىن، قورقۇنچاقلىقتىن، تۈگىلىشتىن ساقىت بولۇپ، مۇئامىلە مۇناسىۋەتلەردىكى ئاكتىپچانلىق ئۆتۈپ، ئۆزىمىز ئىزدەۋاتقان قىممەتنى گەۋدىلەندۈرسەك بولاۋېرىدىغان نەرسە. مەن ئىزدەۋاتقان خوتەن روھىدا مۇشۇ ئۈمىدلەر تامامەن مەۋجۇت. ئەمما بۇ ئۆزى يېتەرلىكمۇ دېگەندە يېتەرلىك ئەمەس. يەنى بۇ، يەنى بىزنىڭ ئارىمىزدىكى چەكلىك ئادەملەرنىڭ ئويناۋاتقان رولى ئارقىلىق بولۇۋاتىدۇ. جۈملىدىن بۈگۈنكى مۇشۇ پائالىيىتىمىزنىڭكى ۋۇجۇدقا چىقىشىغا سەۋەبچى بولغان تۇرسۇن توختى ھاجىمنى ئالساقمۇ، شۇنىڭكى بىر خىل مۇشۇ تىرىشچانلىق ئارقىسىدا مۇشۇنداق بىر جامائەت بىلەن يۈزلىشىپ ئولتۇراتتۇق. تۈنۈگۈن ئوخشاشلا مۇشۇ زالدا، مۇشۇ ساندىكى، مۇشۇ مىقداردىكى ئوقۇغۇچىلىرىمىز بىلەن، ئەۋلادلىرىمىز بىلەن يۈز كۆرۈشۈپ، ئىلىم مەرىپەت ھەققىدە پاراڭلاشتۇق. چۈشتىن كېيىن قاراقاشتىن سايباغ يېزىسىغا كىرىپ، ئوقۇغۇچىلار بىلەن ئەۋلاد تەربىيەلەش مەسىلىسى توغرىلىق پاراڭلاشتۇق. مانا مۇشۇ بىز بەرىكەت، مانا مۇشۇ بىز. مانا مۇشۇ بىز تەرەققىياتىمىزدا. مانا مۇشۇ بىر ئىنساننىڭكى كۆركىسىدە مانا مۇشۇنچىلىك بىر خىل شارائىت ۋە پۇرسەتلەرگە ئىگە بولدۇق دەيمىز. كۇتۇپخانا ئېچىپتۇ، كۇتۇپخانىسىنى زىيارەت قىلدۇق. كىتابخانا ئېچىپتۇ. بىر قىسىم يوقىلىپ كېتىش گىردابىغا كىرىپ قالغان كىتابلارنى يىغىپ، ئۇنى چىرايلىق سىرلاپ، تەكچىگە ئاپتۇ. ئۆزىنىڭ بويىدىن ئېگىز يەرگە تىزىپتۇ قانداق بولسا. ھەتتا كىتاب ئوقۇۋاتقان ئادەملەرنى مەكەيدىن ئەكىرىپ، تاماق بېرىپ، شۇلارنى كىتاب ئوقۇشقا چىللاپتۇ، چاقىرىپتۇ. تۇرمۇشتا يولدىن چىقىپ كېتىپ قالغان، ئانچە تەيلىپ قالغان ئادەملەرنى نەسىھەت قىلىپ، كۆندۈرۈپ، توغرا يولغا ئۈندەپ، ئۇلارنىڭ تۇرمۇشىنى يولغا سېلىپ قويۇپتۇ. ئەگەر مۇشۇنداق ئادەملەر يەنە ئونلاپ، يۈزلەپ، مىڭلاپ بارلىققا كەلسە، خوتەن خەلقىدىكى موھتاجلىق، مەنىۋى موھتاجلىق ۋە ماددىي موھتاجلىق چوقۇم تۈگەيدۇ. يەنە بىرسى، بىزدە مۇشۇنداق بىر خىل تىجارەتچىلەرنى، مۇشۇنداق بىر بايلارنى تەربىيەلەش كېرەك، خەلقنىڭ كۆزىنى ئوچۇقتۇرۇش كېرەك. كور خەلق ۋاپادار قەھرىمانلار ھەممىسى ئىشىنىدۇ. مانا مۇشۇنداق پىداكارلارنى، مانا نۇرغۇنلىغان ئوغلانلىرىمىز بار. شۇلارنىڭ تۆھپىسىنى چۈشىنەلەيدىغان، مۇئەييەنلەشتۈرەلەيدىغان، ئىلھام بېرەلەيدىغان، ئۇلارنىڭ تۇغقانلىرىنى كۆرسە ئىللىق قارالايدىغان، ناچار ئادەمنى كۆرسە سوغۇق قارايالايدىغان، ياخشىنى ياماننى پەرقلەندۈرەلەيدىغان، مۇھەببەت نەپرىتى ئېنىق بىر خەلق بولغان ۋاقتىدا، ئاندىن بۇ خەلققە ئىستىقبال قۇچاقلايدۇ. شۇڭا بۇنداق ئادەملەرنى بىز ئاز بولسا كۆپەيتىشىمىز كېرەك. بۇلار بىر خېمىر تۇرۇش بولسا، بىز خېمىر بولۇشىمىز كېرەك. بۇلارنى قوينىمىزغا ئېلىپ بولۇشىمىز كېرەك. ئاندىن تاۋام-تاۋام نانلارنى چىقىرىمىز. شۇڭا ھەرقانداق بىر خەلقنىڭ ئۆزىدە ئۈمىد ۋەكىللىك قىلىدىغان ئاز ساندا كۈچلەرنى رىغبەتلەندۈرۈش ۋە ئىلھاملاندۇرۇش ئارقىلىق زور بىر ئۈمىدكە، ئاندىن كۈچكە ئايلىنالايدىغان نەرسە. مەن ئىشىنىمەنكى، خوتەن خەلقىدە بۇنداق كۆز بار. خوتەن خەلقىدە بۇنداق تىل بار. خوتەن خەلقىدە بۇنداق ھەمكارلىق بار. مۇشۇنداق ۋاقىتتا دۆلەت ئېغىرچىلىقىغا چۈشۈرۈپ قويمايدىغان، جەمئىيەت ئېغىرچىلىقىغا چۈشۈرۈپ قويمايدىغان، ئۆزىنىڭ قەددىنى ئۆزى تىكلەلەيدىغان كۈچلۈك بىر خوتەن خەلقى بەرپا بولىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى ئادەتتە، تىرىكچىلىك بۇ بىر جەھەتتە ئېيتقاندا، جاھان خەلقىگە قاراپ ئۇزاپ كەتتى بىزدە. يەنى ياۋروپا خەلقى، ئامېرىكا خەلقى دەيمىز، ياپونلار دەيمىز، بىزدىن ئىقتىسادىي تەرەققىيات، تېخنىكا، بىلىم جەھەتتە ئۇزاپ كەتكەنلىكىگە بىزنىڭكى شەك كەلتۈرمەيدىغانلىقىمىز ئاساسىي. ئۇنى ھەممىمىز كۆز ئالدىمىزدا بار. بىر يېرىمىز ئاغرىسا شۇنى بىزنى كۆرسىتىپ بېرىدىغان ئۈسكۈنىنى شۇ ياسىدى، شۇنى ئالدۇق، باردۇق ئاخىرى. ۋايجان دېگەن بارىدىكەنمىز. ئۇمۇ ئىنسان. ئۇمۇ ياراتقۇچىنىڭ ئىرادىسى تەرىپىدىن دۇنياغا كەلگەن بىزگە ئوخشاشلا ئادەم. ئۇنىڭدىمۇ ياراتقۇچىغا ئەرزىگەن نۇرغۇن قىممەتلىك ئامىللار بار. نۇرغۇن پەزىلەتلەر بار. ياراتقۇچىغا ئەرزىگەن شۇ پەزىلەتلەر نېمە؟ بۇنى ئالدى بىلەن بىزنىڭ ئىلىم ئەھلىلىرىمىز، ئۆلىمالىرىمىز، زىيالىيلىرىمىز تېپىشى كېرەك. تېپىپ ئۇنى خەلققە كۆرسىتىش كېرەك. ئۆگىنىدىغان يېرىڭ ماۋۇ، ئۆگەنمەيدىغان يېرىڭ ماۋۇ، بۇنى ئايرىپ توغرا كېلىدۇ. مانا بۇ ئالىمنىڭ مەسئۇلىيىتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىكى يەھۇدىيلارنىڭ مۇئامىلە قىلىش بىلەن بۈگۈنكى يەھۇدىينىڭ مۇئامىلە قىلىشىنىڭ شەكلى ئوخشىمايدۇ. بۇنىڭ جانلىق تەپەككۇرى بولۇشى كېرەك. ھەممىنى يەھۇدىي دەپ ئۇنى لەنەتكەر دەپ قاراپ قالساق، بىز غەپلەتتە قېلىپ قالغان بولىمىز. ئانداق بۈگۈنكى دۇنيانىڭ مەۋجۇتلۇقىدىكى مۇشۇ ئورۇن نەدىن كەلدى؟ بۇنىڭ جاۋاب تېپىش كېرەك. ھابىل بىلەن قابىل ئۆزى قېرىنداش بىر-بىرسىنى ئۆلتۈرۈپ، شۇنى كۆمۈشنى ئۇقمىغان ۋاقتىدا دەپنە قىلىشتا بىر قارا قاغىنى ئۆلۈپتىكەن. بىزمۇ ئىنسانلا بولسا، بىز ئەقىدە، ئېتىقادنى باشقىلاردىن ئۆگىنىشكە ئېھتىياجىمىز چۈشمەيدۇ. لېكىن تېخنىكا ۋە جاھاندارچىلىق ئىلمىگە دائىر نەرسىلەرنى كىم ئۈستۈن بولسا ئۆگەنسەك بولىدۇ دەپ قارايمەن. بىزگە ئەقىدە، ئىخلاس، ئېتىقادتا ئۇ كامىل بولغان. بۇ كامالەتكە يەتكەن. بۇنى بىز جارى قىلىدىغان ئەقىل بولسۇن. ئەمما تىرىكچىلىك ئىلمىدە، جاھانسازلىق ئىلىملىرىدە، جاھاننىڭكى پەن-تېخنىكا جەھەتتىكى ماددىي تەرەققىيات ئىلىملىرىدە كىم بىزدىن ئۈستۈن بولسا، ئۇ چوقۇم بىزنىڭ ئۇستازىمىز. شۇڭا قېرىنداشلىرىمىز تەپەككۇردىكى قاتماللىقنى بۇزۇپ تاشلاپ، دۇنياغا بىر خىل توغرا كۆز قاراش بىلەن مۇئامىلە قىلىشنى ئۆگىنەيلى. ئەمدى مېنىڭكى مۇشۇ يەردىكى ۋاقىتمۇ سەل ئۇزىراپ قېلىۋاتىدۇ. مېنىڭ دەيدىغان تەۋسىيەم بىرسى، ئوقۇتىدىغان ئادەملەرنى كۆپەيتسەك، چەت ئەلگە چىقىپ ئوقۇيدىغان، تىل ئۆگىنىدىغان، مەيلى ئۇ ئىران بولامدۇ، پاكىستان بولامدۇ، تۈركىيە بولامدۇ، ياۋروپا بولامدۇ، ياپونىيە بولامدۇ، ئامېرىكا بولامدۇ، دۇنيانىڭ قەيىرىدە بىزگە ئۆگىنىش تېگىشلىك مۇناسىپ بىلىملەر بولسا، ئەۋلادلىرىمىزنى شۇ يەرگە ئەۋەتىشىمىز كېرەك. مېنىڭچە، بىزنىڭ ياشلىرىمىز پۇل يېتىدۇ بۇنىڭغا. بەزىلەرنىڭ چوقۇم 100نى ئوقۇتۇپ قويۇش كۈچى يېتىدۇ. بەزىلەرنىڭ 50 يېتىدۇ. بەزىلەرنىڭ 10 يېتىدۇ. بەزىلەرنىڭ بىرەرسىگە يېتىدۇ. ھېساب قوشۇپ. ھېچ بولمىغاندا 10 كوي پەرزەنتنى ھېساب قىلسا. بىزنىڭ ئىخلاسىمىزدا، ئەگەر ئىخلاسىمىز چىن بولۇپ، بىزنىڭ 10 كوي بالا قانداق ئىخلاستا بەرگەن بولسا، شۇ ئىخلاسقا ئائىت نەتىجىگە ئېرىشىشىمىز مۇمكىن. شۇڭا ئۇ بېرىشتىكى مىقداردا ئەمەس، بېرىشتىكى ئىخلاسنىڭ چىنلىقىدا بولىدۇ. شۇڭا مېنىڭچە خوتەن خەلقى كۈچلەر، بۇ يەردە ئولتۇرۇۋاتقان ئادەملىرىمىزنىڭ قېرىنداشلىرىمىزدا كۈچ تامامەن بار. پەقەت ئىدىيەدە ئۆسىدۇ. شۇنىڭ ئۈچۈن خوتەندە چەت ئەلدە ئوقۇيدىغان ئادەملەر، ئىشىنىمەنكى، ئالىي بىلىم يۇرتلىرىدا ئوقۇيدىغان ئادەملەر كۆپىيىشى كېرەك. بۇ يەردە ئالدىن ئۆزىمىزنىڭ يۇرتىدىن باشلايمىزغۇ. ئەگەر ئوقۇش شىجائىتى بىزدە قايىل قىلغان، ئىستىقبالىدىن ئۈمىد بار ئادەملەر بولسا، قايسى يۇرتنىڭ، قايسى مىللەتنىڭ ئادىمى بولسا قوللايمىز بىز چوقۇم. بۇ قايسى مىللەت بولسا، نادانلىقتىن قۇتۇلغان، نادانلىقتىن قۇتۇلغان ئادەم قايسى مىللەتتىن بولسا بىزنىڭ قېرىندىشىمىز. لېكىن ئۇ نادانلىقتىن قۇتۇلمىسا، باشقا مىللەتتىن ئەمەس، ئۆزىمىزدىن بولسا بىزنىڭ بىر ئاپەت يېتىشى. شۇڭا بىز ئىنسان تەربىيەلەشتە، ئىنسانغا مېھرىبانلىق يەتكۈزۈشتە بىز مىللەتچى ئەمەس. بىز يۇرتۋاز ئەمەس، تەپرىقىچى ئەمەس. ئىنسانلا بولىدىكەن، توغرا يولغىلا ماڭىدىكەن، بىلىم ئېلىشقا ئىنتىلىدىكەن، خۇددى بىز ھەر قانداق ئادەمنى قوللىشىمىز كېرەك. ئەلۋەتتە، ئۆزىمىزنىڭ ئائىلىمىزدىن باشلايمىز. بالىلىرىمىزدىن باشلايمىز. نەدىن باشلاش ھەققىدىكى بۇ گەپ ھەممىمىزگە ئورتاق، ئايدىڭ. ئىككىنچىدىن، ئەۋلاد كۇتۇپخانا قۇرۇلۇشى، يەسلى، ئەۋلادلىرىمىزدا مەكتەپ قۇرۇلۇشى، تىل تەربىيەلەش ئورۇنلىرىنى تەسىس قىلىش، مۇشۇ جەھەتلەردە ئىشلارنى جىقراق قىلساق. بۇ جەھەتتە ئىنژېنېرلار بار. مەنىۋى ئىنژېنېرلار ئەتراپىمىزدا چوقۇم چىقىدۇ. شۇ مەنىۋى ئىنژېنېرلارنىڭ، ئەقىل كۆرسەتكۈچىلەرنىڭ ئەقلىنى ئالايلى. ئىقتىسادىي ئىنژېنېرلار بار، ئۇلارنىڭ ئەقلىنى ئالايلى. جەمئىيىتىمىزدە سىياسىي ئىنژېنېرلار بار، ئۇلارنىڭ ئەقىل پاراسىتىنى ئالايلى. ئاندىن يېنىمىزدىكى پۇلنى ئۇ يەرگە چىقىرايلى. شۇنداق بولغان ۋاقىتتا بىز دېگەن مەسىلە پەيدا بولىدۇ. ئوڭۇشلۇق قازىنىپ. تەبىئەتنىڭ قانۇنىدا بىر ئادەم ئۇنداق چەكسىز ئىقتىدارلىق بولۇپ كەتمەيدۇ. بىر ئادەمنىڭ پۇلى بولىدىكەن، بىر ئادەمنىڭ يولى بولىدىكەن، بىرسىنىڭ ئەقلى بولىدىكەن. شۇ مېلى بارلار مېلىنى، بىلىمى بارلار بىلىمىنى، جېنى بارلار جېنىنى چىقىرىدۇ. شۇڭا مەكتەپ سېلىش، دوختۇرخانىلارنى سېلىش، مەسىلەن، نامرات قېرىنداشلىرىمىزنىڭكى تۆۋەنرەك بىر ھەققىدە ئېلىپ داۋالىنىدىغان دوختۇرخانىلارنى كۆپەيتىش، ئۇلارنىڭ داۋالاش سۇغۇرتىسىنى پەيدا قىلىش، ئۇلارغا مەبلەغ سېلىپ بېرىش، مۇشۇنداق ئىشلارنى بەرپا قىلىش جەھەتلەردە بىز كۆپرەك تىرىشچانلىق كۆرسەتسەك دېمەكچى. ئاندىن مەنىۋى مەدەنىيەتلىرىمىزنى قۇتۇلدۇرۇش، ئاسارە-ئەتىقىلىرىمىز بار، كىتابلىرىمىز بار، قوليازمىلىرىمىز بار، قۇتۇلدۇرۇش، يورۇنلۇققا چىقىرىش، قېزىش، رەتلەش، نەشر قىلىش، تارقىتىش جەھەتتە مەبلەغ سېلىپ قويساق بولىدۇ. خوتەندە تېببىي ئالىملار چىققان يەر، ئۆلىمالار جىق چىققان يەر بۇ. ئۇلارنىڭ يازغان نۇرغۇنلىغان تالاي قوليازمىلىرى بار. چىققانلارغا يېتىپتۇ، بەزىلەرگە چىقىرىپ قويۇشقا. شۇلارغا ئۆزىمىز مۇنداق قاراپ، قىممىتى بار، قانداق بىر ئۇنىڭ مەسلىھەت بېرەلەيدىغان، ئارقا-قارىسىنى تونۇيدىغان ئادەملەر بار بولغاندىكىن، شۇنىڭ كۆرسەتمىسى بويىچە قۇتۇلدۇرساق بولىدۇ. يازغۇچىلىرىمىز بار، ئۇلارنىڭ ياخشى شىجائەتلىك قەلەملىرىدىن چىققان دۇردانە پىكىرلەردىن تۇرغان كىتابلىرى بار. نەشر بولۇشقا يول تاپالمايۋاتقان. ئۇنى جىق ئەمەس، ئازراق قوللاپ قويساق يورۇنلۇققا چىقىدۇ. ئەمدى ئېھتىياجلىق كىتابلارنى نەشر قىلىش مەبلەغ سالساق. مەسىلەن، بىز ئائىلىمىزدە بالىمىزنىڭ بىر قىزىتمىسى ئۆرلەپ قالدى. يا بۇ بالا تۇرۇپ قۇسۇپ قاپتۇ، يا تاماق يېمىدى. بۇ نېمە ئىش؟ شۇنى كۆرسىتىپ بېرەلەيدىغان بىر قوللانما قارىغان تېبابەت، ئائىلە تېبابەت قوللانمىسى دېگەن كىتاب بار خەقتە. بۇ دۇنيا بويىچە مەدەنىيەتلىك ئەللەردە ھەممىسى ئومۇملىشىپتۇ. شۇ بالىمىزنىڭ قانداق ۋاقىتتا سۈت بېرىمىز، قانداق ۋاقىتتا تاماق بېرىمىز، قانداق ۋاقىتتا ئۇنى ئۇخلىتىمىز، ئۇخلاپ ئويغانغان ۋاقىتتا قانداق مۇئامىلە قىلىمىز، مۇشۇنى ئاددىي بىر تېببىي چۈشەنچىنى ئومۇملاشتۇرىدىغان قوللانمىلار دۇنيا بويىچە ئومۇملاشقان نەرسە. لېكىن بىزدە يوق. مانا مۇشۇنداق نەرسىنى چىقىرىش ئۈچۈن، تۈزۈش ئۈچۈن بۇنى مەبلەغ ئاجراتساق. ئىككىنچى، بالىلارنى تەربىيەلەيدىغان پسىخولوگىيەلىك قوللانمىلار. مەسىلەن، بالىلار 3 يېشىدا قانداق بولىدۇ؟ 7 يېشىدا قانداق بولىدۇ؟ 14، 16 ياشقا كەلگەندە ئۇلارنىڭ پسىخىكىدا، روھىي ھالىتىدە قانداق ئۆزگىرىش بولىدۇ؟ قىز بالىدا قانداق بولىدۇ؟ ئوغۇل بالىدا قانداق بولىدۇ؟ ئادەمنىڭ نېرۋا تۈزۈلۈشى قانداق بولىدۇ؟ بۇنداق كىتاب بىرىنچى ئائىلە باشلىقىغا لازىم، مائارىپچىلارغا لازىم، مائارىپ خادىملىرىغا لازىم، جەمئىيەتتە ھەرقانداق ئادەمگە لازىم بار. بۇرۇنقىدەك قارىسىغىلا، تەبىئەتنىڭ ھۆكمىگە تاشلاپ قويۇپلا ئادەم تەربىيەلەيدىغان دەۋر كەلمەسلىكى كېرەك. مۇشۇنى نەزەرگە سېلىشىمىز كېرەك بولىدۇ. ئاندىن كېيىن، ئەمدى ئالىملاردىن سورايلى، يەنە بىزدە نېمە كەم؟ نېمە كەم بولۇۋاتىدۇ بىزدە؟ ۋىتامىن كەممۇ يا كراخمالمۇ؟ كالتسىي كەم بولۇۋاتامدۇ؟ مۇشۇنى سوراپ تۇرۇپ، دەرىدە كالتسىي كراخمال دېگەن چۈشىنىپ قالماسلىق. ھە؟ مەنىۋىيەت كەمچىلىك، ھە، بۇ يەردىكى. ھە، مەن دوختۇركەن دەپ قالماڭلار. بۇنى دەپ بېرەلەيدىغان ئادەملەر ئەتراپىمىزدا چوقۇم چىقىدۇ. سىز دەپ بەرسەك بولىدۇ. ئەقلىمىزنىڭ يېتىشىچە. مۇشۇنداق نەرسە بىراق قانداق سانايدۇ. مۇشۇنداق بولغان ۋاقىتتا بىز قولىمىزدىكى نوقۇل پۇلدىن ئىبارەت ئىقتىسادىي بايلىقىمىزنى مەنىۋى بايلىققا، ئىجتىمائىي بايلىققا، ئاندىن قۇرۇماس ئىقتىسادىي بايلىققا، ئىنسانىي بايلىققا، پەزىلەت بايلىققا ئايلاندۇرالايمىز دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ بايلىق، بىز قالدۇرۇپ كەتكەن بايلىقنىڭ ئۆزىنى توغرا يولغا سەرپ قىلالايدىغان، ئۇنى ھەم كۆپەيتەلەيدىغان، ئۇنى بەرىكەتلىك نەرسىگە ئايلاندۇرىدىغان ئەۋلادلار بار ئىكەن ۋاقىتتا، بىزنىڭ جەمئىيىتىمىزدىن ئىككىنچى ئەۋلاد باي، ئۈچىنچى ئەۋلاد باي، تۆتىنچى ئەۋلاد باي ۋە بەشىنچى ئەۋلاد باي چىقىۋېرىدۇ. بۇ يۇرت ئىچىدىكى ئۆزىنىڭ ئابرۇيىنى نام قىلىۋېرىدۇ. يۇرت خەلقىگە باشپاناھ بولۇۋېرىدۇ. ئۇلارنىڭ ئېرىقىنى چاپالايدۇ. ئۇلارنىڭ سۈيىنى قېزىپ بېرەلەيدۇ. مەڭگۈ بىزنىڭكى، بىز ئۈچۈن بىزنىڭ دۇئا قىلىدىغان، بىزنىڭ چىرىغىمىزنى ياندۇرىدىغان ئەۋلادلار مەڭگۈ ئايرىلماي بارلىققا كېلىدۇ.